أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. باب الإيمان بالقدر. بۇ ئىمان ئېيتىشنىڭكى بابىدۇر، قەدەرگە دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى جەملەنگەن بىر كىتاب. بۇ كىتابنىڭكى بېشىدا كىتابۇل ئىماندىن باشلىغانتۇق. كىتابۇل ئىماندىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى تەھتىدە بىر قانچە پەسىل بار ئەمدى. ئۇنى تۈگەتتۇق. ھازىر ئەمدى يەنە كىتابۇل ئىماننىڭكى يەنە بىر شاخچىسى بولغان مانا بىر پەسىلگە، يەنى بىر بابقا كەلگەن بولدۇق. ئۇ بابقا ئۇ دېسە، قەدەرگە ئىمان ئېيتىش. ئەسلىدە يۇقىرىدا ئەنە كىتابۇل ئىمان دەپ، ئەل فەسلى ئەۋۋالى دەپ ئىمان ئۈستىدە توختالغان مانا ھەدىسلەرنى ئاساسىي جەھەتتىن ئۇ يەردىچۇ كەلتۈرگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا. يەنى ئۇ يەردە ئىماننىڭكى ئاساسىي تەركىبىي قىسمىنىڭكى بىرسى، يەنى قەدەرنىڭكى ياخشىلىق ۋە يامانلىققا نېمە قىلىش، ئىمان ئېيتىش دېگەنچۇ گەپ بار ئەمدى. ئەمدى ئۇ يەردە بار تۇرۇقلۇغۇن، بىز ئۇ يەردە زادى ئىماننىڭكى ئاساس، مانا ئالتە شەرتنىڭكى بىرسى ئىكەنلىكىنى ئۇ يەردە ئۇقتۇق. ئەمدى ئۇقۇپ تۇرۇقلۇغۇن، ئۇ يەردە دەپ تۇرۇقلۇغۇن، يەنە بۇ يەردە، مانا بۇ يەردە ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەي ۋە ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەي ئىككىسى يەنە ئايرىم قەدەرگە ئالاقىدار بولغان بىر بابنى ئالاھىدە يەنە تەكىتلەپچۇ بۇ يەردە كەلتۈردى. بولمىسا يۇقىرىدا دەپ بولغان. ئۇ يەردە ئام شەكىلدە دېگەنتى، شۇ ئامنىڭكى ئىچىدە قەدەرگە ئىمان ئېيتىش بارتى. ئەمدى ئۇ يەردە يەنە خاس، يەنى ئالاھىدە ئۇنى بىر تىلغا ئېلىپ، يەنە قايتىدىن، يەنە ئۇنى بىر باب بۇنىچۇ توختاتتى. نېمە ئۈچۈن قالغانلىرىغا ئۇنداق قىلمايدۇ، بۇنىڭغا ئۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى قالغانلىرىنىڭكى زادى ئاللانىڭ بار بىر، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەقىقىي ئاللانىڭ پەيغەمبەر ئىكەنلىكى ۋە قالغان پەيغەمبەرلەرنىڭ، كىتابلارنىڭ، شۇنىڭدەك پەرىشتىلەرنىڭكى مانا بۇ پەيغەمبەر ئىكەنلىكىدە ئانچە تالاش-تارتىشچۇ يوق. ئۇنىڭدا ھەممە ئادەم بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئاساسىي جەھەتتىن مانا بۇنىڭغا ماقۇل دەيدۇ ئەمدى. مانا قۇرئان ھەدىستە نېمە دېسە، بۇنىڭدا ئىختىلاپ يوق. ئۇنىڭغا قارىتا ئىسلامغا مەنسۇپ بولغان پىرقىلارنىڭكى بۆلۈنۈپ چىقىش جەھەتتە ئۇنىڭدا ئىختىلاپ بولغانلىق سەۋەبتىن بولمىغان. ئەمما قەدەر مەسىلىسى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇنىڭدا قەدەر مەسىلىسى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇنىڭغا ئىسلامغا مەنسۇپ بولغان، مانا مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مانا ئېتىقادتىن ئېزىپ كەتكەن ئاشۇنداق پىرقىلارچۇ بارلىققا كەلگەن. بۇ قەدەرنىڭكى سەۋەبىدىن، قەدەرگە بولغان ئىشەنچ مەسىلىسىنىڭكى ئۆزىدە، بۇنىڭدا ئاشۇنداق ئازغۇن پىكىرلەر، ئازغۇن مەزھەپلەر ئوتتۇرىغىچۇ چىققان. بۇ قەدەرنىڭكى مەسىلىسى ئادەتتىكى مەسىلىچۇ ئەمەس. بۇ ناھايىتى مۇھىم بولغان بىر مەسىلە. بۇ بىر ئادەمنىڭكى، مانا بۇ ئىمان، يەنى ھەقىقىي مۇئمىن، مۇئمىن ئەمەسلىكىنىڭكى ئاساسىي ئىسپاتى ھەم شۇنىڭدەك ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنىڭكى ئاساسىي نېمىسى ئۇ، مانا بىر نەمۇنىسى، يەنى بۇنىڭكى شوئارى دېسەكمۇ بولىدۇ. ئەمدى ئەھلى سۈننە ۋەل جامائەدىن بولغان، بۇ ئەھلى سۈننە جامائەدىن بولمىغان باشقا ئىسلامىيغا مەنسۇپ بولغان پىرقىلار بار. مەسىلەن، مۇئتەزىلە، قەدەرىيە، خاۋارىج ۋە ئۇنىڭدىن باشقا ئېزىپ كەتكەن ئاساس پىرقىلارنىڭكى ئاساس مانا ئوخشىمايدىغان تەرىپى قەدەر مەسىلىسى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا ئىنكار قىلىدۇ. يەنى شۇنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ. يەنى ئۇلارنىڭ ئىچىدە قەدەرىيەدە بىر گۇرۇھ بار. بۇ قەدەرگە تۈپتىن ئىنكار قىلىدۇ. يەنى ئاللانىڭكى مانا بۇ ھېچقانداق قەدىرى يوق، يەنى تەقدىرى يوق. ھەممىنى ئىنسانلار ئۆزى نېمە قىلغان، ئۇنى ياراتقان دەيدۇ. يەنە بەزەنلەر جەبرىي دەيدىغان بىر پىرقە بار. ئۇ جەبرىي دېگەن زادى ئىنساندا ھېچقانداق بىر ئىختىيارىي ئۆزى ئەركىن ھەرىكەت قىلغۇدەك مانا ھېچقانداق كۈچ يوق. پەقەت مۇشۇ زېمىنغا چۈشكەن بىر جانسىز بىر تاش، جانسىز بىر ماددىغىچۇ ئوخشايدۇ. يەنى ئۇنى بىر ئادەم قانداق قىلسا شۇ ياغاچتا مۇشۇنداق ھەرىكەت قىلغاندەك، مانا مۇشۇنداق ھەرىكەت قىلىدۇ دەيدۇ. ئەمدى مۇئتەزىلىلەر قوپۇپ، بۇ نېمە دەيدۇ دېسە، مۇئتەزىلىلەرنىڭكى ئۆزى، بۇنىڭ كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا، ئاللا تائالانىڭكى تەقدىر ئىكەنلىككە ئىشەنسىمۇ، لېكىن ئىنسانلارنىڭكى ئۆزى قىلغان ئىشقا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئىنسانلار ئۆزىنىڭكى ھەرىكىتىنى ئۆزى يارىتىدۇ. ئاللا تائالا قالغان نەرسىنى ھەممىنى ياراتسىمۇ، لېكىن ئاللا، مانا، ئىنسانلار ئۆزىنىڭكى ئەپئاللىرىنى، قىلىقلىرىنى ئۆزى يارىتىدۇ. ئۆزى ياراتقاندىن كېيىن، مانا، ئادالەت مۇشۇ يەردە بولىدۇ دەپ. يەنى قانداق بولىدۇ دېسە، مانا، ئاللا تائالا ھەممە نەرسىنى ئۆزى يارىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىنسان مۇشۇنى سەن قىلدىڭ دەپ ئاپىرىپ، بۇنداق جازالاشنىڭ ئۆزى توغرا ئەمەس دېگەندەك مۇشۇنداق پىكىرلەرنى ئوتتۇرىغا قويۇپ، ئاندىن كېيىن بۇ نېمە دەيدۇ بۇلار؟ ئىنسانلار ئۆزىنىڭكى قىلىقىنى ئۆزى يارىتىدۇ. ئۆزى، يەنى ئاللاغا ئوخشاش يارىتىدۇ. ياراتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا، ئاندىن كېيىن ما ئىشنى، خاتا ئىشنى نېمە ئۈچۈن قىلدىڭ؟ ما توغرا ئىشنى نېمە ئۈچۈن قىلدىڭ؟ توغرا ئىشنى مانا قىلغاندىن كېيىن، ئۆزى قىلغاندىن كېيىن، ياراتقاندىن كېيىن بۇنىڭغا جەزمەن ئاللانىڭ گەدىنىگە مانا جەننەتكە ئەكىرىش ۋاجىپ. ئەمما خاتا ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۆزى ئەركىنلىكى بىلەن قىلغان بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاللا تائالانىڭ جازالىشى ئۇ چاغدا ئادالەت دەپ تۇرۇپ، مانا خاتا مۇشۇنداق چۈشەنچىگە ئاساسەن، مانا مۇشۇنداق پىرقىلار مەۋجۇتچۇ بولغان. مانا كۈنىمىزگە كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ مۇشۇ قەدەر توغرىسىدىكى ئۆزىدە ناھايىتى جىق گەپ-سۆزلەرچۇ بار. ھەم بۇ قەدەرنىڭكى ئۆزى، بۇ بىر ئاللا تائالانىڭكى، مانا بۇ بىر سىر، ھېچقانداق بىر مەخلۇقاتقا بېرىلمىگەن، بەرمىگەن نېمىسى ئۇ سىر. مەيلى ئۇ پەيغەمبەر بولسۇن، پەرىشتە بولسۇن، ھېچقانداق بىر كىشىنىڭكى بۇ سىرنى ئۇقۇشقا مۇتتەلى قىلغان ئەمەس ئاللا تائالا. بۇ ئۆزى ئايرىم نېمە قىلىدىغان، بىلىدىغان، ئۇنىڭكى نېمە ئۈچۈن ئىكەنلىكىنى بىلىدىغان نېمە ئۇ؟ بىر ھېكمەت، بىر سىر ئۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئۈستىدە گەپ قىلىش، بۇنىڭ ئىچىدە پىكىر يۈرگۈزىمەن دەپ، ھە دەپ مۇشۇنداق قىلىش، ئۇنىڭ ئىچىدە گەپ تالىشىشنىڭكى ئۆزى قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭكى ئەقلى بويىچە، مېنىڭ ئەقلىم بار، مېنىڭ تەپەككۇرۇم بار، مەن ئويلىيالايمەن دەپ، ئەقلى بويىچە مۇشۇنداق قەدەر ئۈستىدە گەپ قىلىشنىڭكى ئۆزى چوڭ بىر بىدئەت، ئۇ چوڭ بىر خاتالىق. بىز ئەقلىمىزنى، تەپەككۇر ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق مۇشۇ روھىي دۇنيادىكى بولغان ھەرىكىتىمىزنىڭكى ئۆزىنى پەقەت قۇرئان، ھەدىس، رەسۇلۇللانىڭكى ھەدىسىنىڭكى تەھتىدە، قۇرئانى كەرىمنىڭكى سايىسىنىڭكى ئىچىدە، دائىرىسىنىڭكى ئىچىدە مانا نېمە قىلىش، ھەرىكەت قىلدۇرۇشىمىز كېرەك. ئانىڭدىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ رەسمىي ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمانچۇ بولىدۇ. ئۇ چاغدىچۇ ئېزىپ كەتمەيدۇ. بولمىسا، بۇ قەدەر مۇشۇنداق بولغان بولسا، يەنى جىق ئادەم بۇنىڭغا كاللىسى ئارىلىشىپ، مۇشۇنى ئۇقالمايدىغان ھالەتكىچۇ كېلىپ قالىدۇ. بۇنىڭغا ئالدى بىلەن شۇ جىق يەردە، بولۇپمۇ مانا ئالدىنقى دەرسىمىزدە ۋەسۋەستىن ئىبارەت بولغان شەيتاننىڭ ۋەسۋەسە قىلىشى، ئۇنىڭدىن باشقا ئىنساننىڭكى نەپسىنىڭكى ۋەسۋەسە قىلىپ، ئاشۇنداق خاتا گەپنى، ئاشۇنداق ھارام، گۇناھ، مەسىيەت ئىشلارنى ئاشۇنداق نېمە قىلىشى، مانا ئاشۇنداق كۆچۈرۈپ، ئىنسانلارنى ئاشۇنداق دېگىلى بولمايدىغان گەپكە ئاپىرىشنىڭكى بىر مەسىلىسى نېمە ئۇ؟ شەيتان. مانا بۇ. مانا بۇنىڭغا ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇ ئاشۇ ئەقىلنى ئاشۇ توختاتماي ئاپىرىپ دەۋەرسە، ئاخىرى دىندىنچۇ چىقىپ كېتىپ قالىدۇ. قەدەرگىمۇ ئىنكار قىلىدۇ. بۇ شۇ ۋەسۋەس، يەنى شەيتان ئاشۇنداق بىر قەلبى كېسەل، مانا نىپاق، ئاشۇنداق بولغان ئادەمنى ئاندىن كېيىن شۇ يەردىن تۇتۇپلا ئاپىرىپ ھەرىكەت قىلدۇرۇپ، ئاندىن كېيىن ھە دەپ ئاغزىدىن ئوخشىمايدىغان گەپلەرنى شۇ چىقىرىدۇ. ھازىرقى مانا زامانىمىزدىكى مانا مۇشۇ ئۆزى ناھايىتى چىرايلىق ئىسىمنى قويۇۋالغان، مۇشۇنداق نېمىلەر بار، قۇرئانچىلار بار. بۇ قۇرئانچىلارمۇ ئەسلى مۇئتەزىلىنىڭكى قالدۇق بىر قىسمى. مانا مۇئتەزىلەنىڭ تارىختىن بۇيان. مانا بۇ شۇنى ئاساس قىلىپ، شۇڭا قۇرئان ئاساس قىلىمىز. ھەدىسكە دەپ، ھەدىسكە تىل تەگكۈزۈشى. مانا ساھابىلارغا گېپىنى ئۇنىماي، ئۇنى كەمسىتىش ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھۆرمەتسىزلىك قىلىشنىڭكى ئاساس مەنبەئى مانا مۇشۇ ئەقلانىيەتچىلىكتىن ئىبارەت بولغان ۋە بىز ئەركىن پىكىر قىلالايمىز، بىز ئەركىن، مانا ئەركىنلىك دەيدىغان مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭكى سەۋەبىدىن، مۇشۇ نەزەرىيەنىڭكى سەۋەبىدىن بارلىققا كەلگەن، مۇشۇ تارىختا مۇنقەرز بولغان مۇئتەزىلىلەرنىڭكى نېمىسى ئۇ؟ قالدۇقى. شۇنىڭ ئۈچۈن بۇ قەدەرنى ئىمام بەغۋى ۋە ئىمام يەنى ئىمام بەغۋى دەيلى، ئاساسىي كىتاب نېمە قىلغاندىكى، بۇ ئادەم مانا قەدەرگە ئالاقىدار بولغان مانا بابنى ئالاھىدە بۇ يەردە نېمە قىلغان، بەكەتكەن. ئەمدى قەدەرگە ئىمان كەلتۈرۈش دېدۇق. قەدەر دېگەن نېمە؟ قەدەر دېگەن، مانا قەدەرە يەقدۇر قەدىر. كۈچ يەتتى. ئەسلى كۈچ يەتتى دېگەن گەپتىن كەلگەن بىر قەدەر دەيدۇ ئىمام راغىب رەھمەتۇللا ئەلەيھنىڭكى دېگەن گېپىگە ئاساسەن. يەنى بۇ يەردە قەدەرگە ئىمان كەلتۈرۈش دېگەن گەپ ئاللا تائالانىڭكى ئاشۇ كۈچىغا ئىمان كەلتۈرۈش دېگەن گەپ ئاساس نېمە قىلىدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن قەدەر. قەدەر دەيدۇ. يەنە بىرسى قەدىر دەيدۇ. قەدىر دېگەن گەپ نېمە؟ قەدىر دېگەن گەپنىڭ ئۆزى ئۇلۇغ ھۆرمەت دېگەن گەپ. قەدەرچۇ؟ ئۆلچەم. بۇ يەردە قەدەر يەقدۇرۇ قەدرەن. يەنى تەقدىر قىلدى، ئۆلچەپ بەكەتتى. كۈچىنى، بىر ئادەم بىر نەرسىنى ئۆلچەپ، كۈچىنى بەكىتىپ، مۇنداق بىر ئورۇنلاشتۇرسا، ئۇنىڭكى كۈچى بار ئىكەنلىكى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدىغان گەپ. ئەمدى مۇنداق دەپ ئويلايمىز ئەمدى. بۇ قەدەر ئەسلى ئۇنچىۋالا تالاش-تارتىش قىلغان نەرسە ئەمەس. بۇ ئاساسىي جەھەتتىن ئاللانىڭكى قەدرىنى، كۈچىنىڭكى ۋە ئاللانىڭكى ئىلمىسىنىڭكى نەقەدەر يۈكسەك ئىكەنلىكىنى بۇ يەردە بىلدۈرىدىغان نېمە بۇ؟ بىر ئېتىقاد، بىر خىل نېمە ئۇ؟ ئىشەنچ. يەنى ئاللانىڭكى تەقدىرىگە ئىمان كەلتۈرسەك، مەسىلەن، بىر ئادەمنىڭكى مۇشۇ 50 مىڭ يىلنىڭكى ئالدىدا تۇغۇلۇشتىن بۇرۇن ياكى ما يىلنىڭكى ئالدىدا ئاللا ئاللىماقاچان بۇنى بىلىتتى، بىلىپ مۇشۇنداق بەكىتىپ بولغان دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا رەسمىي ئالىمكەن، ئاللانىڭكى ھەر قانداق نەرسىنى بىلىدىكەن، ئۇقىدىكەن دېگەن گەپنىڭكى ئۆزىگە نېمە ئۇ؟ مانا ئۇنىڭ تەكىتى بولىدۇ. بىز ئەمدى بۇ ئىمان قەدەر مەسىلىسى مۇنداق بولىدۇ. ھازىر دۇنيادا ھەر قانداق بىر تېخنولوگىيە، ھەر قانداق بىر نەرسە ياسىغان ئادەم ئالدىن ئالا ئۇ نەرسىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئالدىن ئالا نېمە قىلىدۇ، ئۇنى بەكىتىدۇ. مەسىلەن، بىر ئادەم توي قىلماقچى، بىر قىز بالا يا ئوغۇل بالا توي قىلماقچى بولغان بولسا، شۇ ئوغۇل قىزنىڭكى ئالدىدا بۇ بالىنىڭكى ئۆزى ئۆي ياساش، توي قىلىشتىن بۇرۇن ئاللىماقاچان بۇ ئادەملەر ئۆينى قانداق ياساش توغرۇلۇق ئاللىماقاچان ئۇنى كاللىسى لايىھەلەپ، ئۇنى بەك سان بار. شۇنداقمۇ؟ سان بار. سان بولغاندىن كېيىن، بۇنى قاراپ، مانا ئالسام بولغۇدەك، ئانا ئالسام بولغۇدەك، ھەتتا 1 يىل، ھەتتا 5-6 يىل، 10 يىل ئالدىدا بىر ئوغۇل قىز بولغان ئادەم بۇنى ئاللىماقاچان باھالايدۇ. ئۇ ئاللىماقاچان ئۇنى بەكىتىدۇ. مەن ئۆي قىزىم، ئوغلۇم چوڭ بولغان بولسا، مەن ئۆيلەندۈرسەم، مەن مۇنداق قىلسام بولىدۇ، ئانى ئېلىپ بەرسەم، مۇنداق قىلسام دەپ ھەممە ئادەم بۇنى كاللىدا بىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئادەتتىكى تۇرمۇش ئىشتىكى شۇ، ھەممە ئادەم بۇنى ئالدىن ئالا، بۇنىچۇ بىلىدۇ. بۇنى بىلىش، ئۇنى پىلانلاشنىڭكى نېمىسىچۇ بار. ئەمدى ئۇنىڭدىن باشقا، ھازىر قولىمىزدىكى مۇشۇ تېخنولوگىيە نەرسە بار. مۇشۇ تېخنولوگىيە نەرسىنىڭكى ئۆزى قاراپ باقايلى. مەسىلەن، تېلېفون، ئۇنىڭدىن باشقا كومپيۇتېر، بەلگە سەييار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل، مەسىلەن، ئۇرۇش، ھەربىي تېخنولوگىيەدە ئىشلىتىۋاتقان ھەر خىل ئادەمنىڭ ئەقلى ھەيران قالغۇدەك، مانا مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى، ئۇنى ياسىغان ئادەمنىڭكى ئۆزى ئاللىماقاچان ئۇنىڭكى قانداق ئىكەنلىكى چوڭ كىچىك تارتىپ، ئىنچىكە تارتىپ ھەممىنى ئاللىماقاچان بەكىتىپ بولىدۇ. مۇنداق قىلىدىكەنمىز دەپ ئاندىن كېيىن ئۇنى ياسايدۇ. ئەمدى ئاللا تائالا مانا بىزنىڭكى ئېتىقادىمىزدا ئاللا ۋە ئاللادىن باشقا بولغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە؟ مەخلۇق. يەنى خالىق، مەخلۇق. ئىككىسى ئايرىم-ئايرىم. مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. مانا ئىتتىھادۇل ۋۇجۇد دېگەنلىدەك، مانا بۇنداق بىر خاتا ئېتىقادقا ئاساسەن، ھەممە نەرسىنىڭكى ۋۇجۇدى بىر دەپ ئۇنداق ئېتىقاد قىلساق، ئۇچۇ بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالانىڭكى ياراتقان مۇشۇ مەخلۇقاتنىڭ ھەممىسى ئاللانىڭكى مۈلكى. يەنى مۇنداق، ئاللانىڭ مۈلكى بولغان بولغاندىكىن، ئاللا تائالا شۇ نەرسىنىڭكى ھەممىنى ياراتقاندىن كېيىن، ئۇ نەرسە ھەممىسى ئاللانىڭ مۈلكى. زادى مۇشۇ بىز كۆرگەن، كۆرمىگەن، مۇشۇ ماددىي، مەنىۋى ھەممە نەرسە ئاغزىمىز چىققان ھاۋادىن تارتىپ، بىر ئادەمنىڭكى كاپىر، مۇئمىن بولۇشى، بىر ئادەمنىڭ ساق ھەم كېسەل بولۇشى، ھەم سەت چىرايلىق بولۇشى، ھەم ئالىم بولۇشى، ھەم ئۇ ئادەمنىڭكى پاسىق بولۇشى دېگەنلىدەك، ھەم ئا مىللەت، ما مىللەت بولۇشى، ئاللا تائالا ئاللىماقاچان بۇ ئاللانىڭ نېمە قىلغان نەرسە، بۇ ياراتقان نەرسە. ئاللىماقاچان بۇنى بەكىتىپ، بۇنى ئۇقۇپ، بۇ ياراتقان نەرسە. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا بۇ يارىتىشنى ئۆزىنى ئاللىماقاچان بۇنى نەچچە بۇرۇن زادى ئۇنى بىلىپ، يەنى بۇنى نېمە دەيمىز، ئۇنى قازا دەيمىز. قازا ئەزەلىي. يەنى قازا، يەنى ئاللا بۇنى ئاللىماقاچان بىلىدۇ. بىلگەندىكىن مەن، يەنى مانداق، مانداق نەرسە يارىتىمەن، بۇنى بىلىمەن دەيدۇ. ئەمدى ئۇنى بىلگەندىن كېيىن ئاللا تائالا ئۇنىڭدىن كېيىن، يەنى پالان ۋاقىتتا مانا قىلىمەن، پالان ۋاقىتتا ئا بولىدۇ، ما بولىدۇ. مەسىلەن، مىللەت ئا ۋاقىتتا مانداق بولىدۇ، ما تۇغۇلىدۇ، ئا ۋاقىت دېگەنلىكنىڭ ئۆزى نېمە؟ ئۇ قەدەر. ئەمدى قەدەر بولۇپ، ئاللا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مۇشۇ نەرسە مانا چىقىدۇ، ئۇنىڭدىكى بۇ نەرسىنىڭكى ئۆزى لەۋھۇل مەھپۇزغا نېمە قىلىدۇ، ئۇ چاغدىن ئۆزىدە مانا ئۇ يەردە بەكىتىكلىك، ئۇ يەردە ھەممىنى يېزىپ قەلەمگە بۇيرۇش ئارقىلىق ئۇنى شۇ بەكىتىكلىك. بەكەتكەن بولغاندىن كېيىن ئاللا تائالا ئاندىكى بۇنى دۇنياغا مۇشۇ مەۋجۇدات ئالىمىگە ۋۇجۇدقا ئەچىقىشتا ئاندىكى شۇ بۇ تەرتىپ بويىچە ئۆزىنىڭكى ھېكمەت ۋە ئىلمىگە ئاساسەن قاچانلا قانداق قىلغان ئۆزى ئاللاچۇ بىلىدۇ. ئانداق بولغاندىكى بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاللىماقاچان ئاللا تائالا ھەممىنى بەكىتىپچۇ بولغان. ئاللىماقاچان ئۇنى بەكىتىپ، مانا مۇشۇ، مۇشۇ ئىش بولىدۇ دەپ، ھەر بىر نەرسىنىڭكى كاپىر بولسا قانداق بولىدىغانلىقى، مانا مۇسۇلمان بولسا قانداق بولىدىغانلىقى، پاسىق بولسا قانداق بولىدىغانلىقى، سەئىد بولسا قانداق بولىدىغانلىقى، بەختلىك بولسا قانداق بولىدىغانلىقىنى تارتىپ، ھەممىنىڭكى يولىنى كۆرسىتىپ، ھەممىنى بەكىتىپ، ئاشۇنداقچۇ قىلىپ بولغان نەرسە. ئەگەر ئۇنىڭغا قارىتا ئەمدى ئاللا تائالا ھەممىسى ئاللانىڭكى مۇلكى بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا يەنە بىر مەخلۇقنى چىقىرىپ، مانا ئۇنىڭ ئىچىدە ئۇمۇ بۇ ئىشنى قىلالايدۇ دېسەك، مەسىلەن، مۇئتەزىلىنىڭ ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا ئورتاق بولۇپ قالغان بولىمىز. ئاللاغا يەنە بىر نەرسىنى، ئىنسانلارغا ئاللانى شېرىك كەلتۈرگەن بولۇپ، تېخى بىر ئەمەس، نەچچە تىرىليون ئاللاغا ئوخشايدىغان بىر ئىلاھ ۋە ياراتقۇچى دەيدىغان ھالەتكە كېلىپ قالىمىز. ئانداق بولغاندىكىن بۇ ئىمانىمىزغا توغرىچۇ بولمايدۇ. ئەمدى بىز ئەمدى ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئاشۇنى ئويلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاللا ھەم ئىچكى تاشقى نەرسىنىڭكى ھەممىنى نېمە قىلىدۇ، ئۇنى بىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇستەقىللىق بولۇش، خار بولۇش، مانا ئازاد بولۇش، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دېگەندەك ھەممە نەرسىنىڭكى زادى مۇستەملىكە دېگەن بىر نەرسە، مۇستەقىل دېگەن بىر نەرسە، خار دېگەن بىر نەرسە، ھۆرمەتلىك دېگەن بىر نەرسە، ھەممە نەرسە نەرسە. نەرسە بولغاندىكىن بىز كۆزىمىز كۆرمىگەن بىلەن ئۇ مەنىۋى بولغان بىر نەرسە. ئۇنىڭ ئىسمى بولغاندىكىن جەزمەن ئىسىمغا قارىتا ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئۇنىڭكى مەۋجۇتلۇقى بولىدۇ. ھە، ئۇ نەرسىنىڭكى ھەممىسىنى ئاللا نېمە قىلىپ قويدى؟ يارىتىپ قويدى. ياراتقاندىن كېيىن شۇنىڭغا قاراپ، ئاندىن تەقدىر مانا مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق بولىدۇ دېدى. شۇنىڭغا قارىتا ئاللا تائالا ھەممىنى بەكەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاللا ئىنسانلارغا مانا جۈزئىي ئىختىيار دەيدىغان بىر ئەركىنلىك پىكىر قىلىش ھەققىنىچۇ بەردى. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىنسانلار مانا ئۆزىنىڭكى پىكىر، تەپەككۇر ۋە ئەقىل ئارقىلىق بۇ نەرسىنىڭكى قانداق قىلسا قانداق بولىدىغانلىقىنى ئۆزى ئۇنى نېمە قىلىدۇ، ئۇنى بىلىدۇ. مەسىلەن، گۇناھ ماۋۇ، مانا ساۋاب ماۋۇ، خاتا ماۋۇ، ماچۇ، توغرىسى ماۋۇ، ما مۇستەقىللىق ماۋۇ، ما خارلىق ماۋۇ، ما ناھايىتى راھەتلىك ماۋۇ، ماچۇ، كۇپۇر ماۋۇ، ما دېگەن نېمە، مۇسۇلمان ماۋۇ دەپ ھەممىنى ئۇ ئادەم بىلگەندىن كېيىن، شۇ ئارقىلىق بۇنى تاللاپ ئۆزى قىلىش، ئۇ يەردە ئۆزىنىڭكى جۈزئىي ئىختىياردىن ئىگە بولغان ئەركىنلىكچۇ بار. ئەمدى بۇنىڭغا قارىتا ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارىتا ئاللا ئاندىن كېيىن ياخشى ئىش قىلسىڭىز، بۇنىڭغا قارىتا سىزگە، مانا كەسىپ دەيدۇ بۇنى. بۇنىڭغا قارىتا ئاللا ئاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇنى؟ بۇنىڭغا قارىتا مانا مۇكاپات بېرىدۇ. ئەگەر خاتا ئىش قىلغان بولسىڭىز، مەسىلەن، كاپىر بولدىڭىز، مۇناپىق بولدىڭىز ياكى بولمايدۇ، پاسىق بولدىڭىز. بۇنىڭغا قارىتا ئەمدى سىزدە تاللاش بىر ھەققىنى بەردىم. ئۇنى تاللايدىغان بىر ئەقىل بار. ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى بىلالايسىز. مانا ھەممە نەرسە قىلىپ قويدۇم. ھەممە نەرسە مۇشۇ ئالەمنىڭ ئىچى، ھەممە نەرسە توشقىچە. بىز دەيمىزكى ھازىر، بۇ ئالەمدە مەسىلەن مۇنداق قاراپ، مەسىلەن ماددىي نەرسە قاراپ، بىر نەرسە بار، ئەمما بايا بوش دەيمىز. ئۇنداق بولمايدۇ. ھەممە نەرسە شۇ يۈزدە يۈز توشۇپ بولغاندىن كېيىن، ئاللانىڭ مۇلكى بولغاندىن كېيىن، ئۇ يەردە ھېچقانداق قىلچاقلىق بىر نەرسە ئاللانىڭكى مۇلكى بولمىغان بىر نەرسىچۇ يوق. بۇنىڭغا قارىتا ئاللا ھەممە نەرسە شۇنداق. قانداقكى بىر ئادەم بىر نەرسە ياراتسا، ئىجاد قىلسا ياكى بىر نەرسە ياسىماقچى بولسا، ئاشۇنداق قىلىدۇ. شۇنىڭدەك ئەمدى ئىنسانلارغا ئەنە دېگەندەك جۈزئىي ئىختىيارنى بېرىدۇ. جۈزئىي ئىختىيارنى بېرىش ئارقىلىق ئانىڭدىن كېيىن بۇنىچۇ ئاشۇنداقچۇ بەكىتىدۇ. ئەمدى ئاللا تائالا بىر ئادەمنىڭكى مانا ئاللىماقاچان مانا كۇپۇرلۇقنىڭ ئۆزىنى ياكى مۇشۇنداق مۇشرىك بولۇشنىڭكى ئۆزىنى، گۇناھ مەسىيەت قىلىدىغانلىقنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئاللىماقاچان ئۇنى بۇرۇنچۇ بىلىپ، مانا ما ئىشنى قىلسام گۇناھ بولىسەن، گۇناھ قىلغان بولىدۇ، ما ئىشنى قىلسام كۇپۇر بولىدۇ دەپ ئۇنى ئاللىماقاچان بەكىتىپ بولغان. بەكىتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، مانا مۇئمىن بولساڭ، ياخشى ئادەم بولساڭ، مانداق بولىسەن دەپ ئۇنى شۇ بەكىتىپ بولغان. بۇنى تاللاش ھەققىدە ئاندىن كېيىن بۇنى ئەقىل بەرگەن. ئەمدى بۇ يەردە قوپۇپ، ئاللا تائالا مانا مۇشۇنى قىلىدىغان ما ئادەمنىكى ئاشۇ ئەسلى روھىيىتىدە مۇشۇ نەرسىنى ئاللا ئاللىماقاچان ئىچكى تاشقىنى بىلگەندىن كېيىن، بۇ ئادەم ما يەرگە بېرىپ مانداق قىلىپ ما كاپىر بولۇپ قالىدۇ دەيدىغان ئۇنىمۇچۇ بىلىدۇ. قانداقكى بىر ئادەم بىر نەرسە ياسىغان بولسا، ئاش نەرسىنىڭكى قانچە يىل ئىشلەپ، قانچىنچى يىلى توختايدىغانلىقى، شۇنىڭ ئىچىدىكى ئاشۇ ھېلىقى ئۈسكۈنىلەر ۋە ماددىنىڭكى شۇ نەرسىنىڭكى ئاشۇ قانچىلىك چىدامچانلىقىنى ھەممە ئادەمچۇ بىلىدۇ. مەسىلەن، ھازىرقى ئەقىل ھەيران قالىمىز قالغان نەرسە، مەسىلەن، يىراق يەردىن مۇشۇ يەردە تۇرۇپ نەچچە كىلومېتىر، نەچچە مىڭ كىلومېتىر يىراقتا نەرسە بىر ئاتىدۇ. ئېتىپ ئاشۇ يەرگە بېرىپ ئاشۇ قىلىدۇ، ھازىر تېخنولوگىيە شۇنداق تەرەققىي قىلىپ كەتتىغۇ. يەنى ئاش قىلىش ئارقىلىق ھەممىنى بىلىپ تۇرىدۇ. يەنى ئاشۇنى قانداق بولىدىغانلىقىنى بىلىپ تۇرغاندىكىن، مانا بۇ ئاللا تائالا ئۇنى ئاللىماقاچان. بۇ يەردە ئەمدى ئاللا، مانا مەن بىلىتتىم بۇنى، ما ئادەمنىڭ مانداق قىلىدىغانلىقىنى بىلىتتىم، دەپ ئۇ ئاللا ئۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنى جازالىمايدۇ يا مۇكاپاتلىمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى لەۋھۇل مەھپۇزدا ئاشۇنداق دەپ بەكىتىپ قويغاندىكىن، مەن شۇنىڭغا ئاساسەن بۇنى مەن جازالايمەن دېمەيدۇ. قانداق قىلىدۇ؟ ئۇنى دۇنياغا رەسمىي ئەمەلىيەتكە ئەچىقىپ، رەسمىي ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن ئۇ ئىشنى قىلىدۇ. قىلغاندىكىن ئاندىكىن بۇ ئادەمنىڭكى شۇنداق ئىش قىلغانلىقىنى ئەتراپى ۋە ئۆزىدىكى پەرىشتە ۋە ھەممىسى شاھىت بولىدۇ. ئاندىكىن دەپتەر رەسمىي قوتۇرىدۇ. ئاندىكىن نېمە قىلىدۇ؟ جازالايدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە يا مۇكاپاتلايدۇ ياخشى ئىش قىلسا، شۇنىڭ بىلەن ئۇ ئادالەت ئۇ يەردىچۇ ۋۇجۇدقىچۇ چىقىدۇ. ئەسلى بۇ بىر ئادەم، مەسىلەن، ئوقۇغۇچىلارنىڭكى ئۆزى دەيلى، بىر ئۇستاز بولسا، ئۇستازنىڭكى ئۆزىدىن بىر قانچە ئوقۇغۇچى باركەن، شاگىرتى. بۇ يەرگە ئاپىرىپلا، بۇ شاگىرتنىڭ ئىچىدە كىمنىڭ قانچىلىك ئىلمىي، قانچىلىك مەلۇماتى بار ئىكەنلىكىنى بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇستاز ئۇقىدۇ. ئۇققاندىن كېيىن ئاپىرىپلا، ھەم ئۇقتۇرۇپ ئاپىرىپ ئەمسە ئىمتىھان ئالماي، ئاشۇ ئاپىرىپ ئۆز ئىختىيارى بىلەن، مانىغا 60، مانىغا 90، مانىغا 100 دەپ، ئاشۇ 100 نومۇرنى قويۇپلا ئاياغ ئوتتۇرىغا ئوقۇغۇچىلارغا بەرسە قانداق بولىدۇ؟ ئۇنامدۇ؟ ئۇنىمايدۇ. ھەممىسى نارازى بولىدۇ. ۋاي ياق، مەن 100 ئالىتتىم. ۋاي ياق، مەن توغرا بولماپتۇ دەپ. شۇڭا ئۇنى قانداق قىلىدۇ؟ ئىمتىھاندىن بىرنى ئالىدۇ. ئالغاندىن كېيىن شۇڭا نەق ئاندىن قەغەز چىقىدۇ. ئاندىن كېيىن شۇ بويىچە، ئاشۇ ئۇستازنىڭكى دېگەن بويىچە، مانا 60 چىقامدىكى، ھەي، بۇ 60 نومۇر ئېلىپ قالىدۇ. يا ما 100 ئېلىپ قالىدۇ، يا 80 ئېلىپ قالىدۇ دېگەندەك ئەمەلىيەتتە شۇنداقچە چىقىدۇ. ئاندىن كېيىن نومۇر شۇنداقلا قويىدۇ، ئاندىن كېيىن بېرىدۇ. ھېچقانداق بىر ئادەم غىڭ-پىڭ قىلالماي، ئاندىن كېيىن، مېنىڭكى كەمچىلىكىم مانداقكەن، 100 ئالغان يەردە مەن ئالسام بولاتتى، مەن مۇشۇنداق قىپتىكەنمەن دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق بولىدىغان ئىش ئاللا تائالانىڭكى مۇشۇ تەقدىر نېمىسى. مانا مۇشۇنىڭغا نېمە قىلغان؟ قارىتىلغان. ئەمدى بابۇل ئىمان بىل قەدر. بۇ قەدەرگە بولغان ئىماننىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كتب الله مقادير الخلائق قبل أن يخلق السماوات والأرض ب50,000 سنة. قال: وكان عرشه على الماء. رواه مسلم. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بەكىتتى ئاللا تائالا خالايىقلارنىڭكى قەدەرلىرىنى، شۇنىڭكى ئالدىدىكى ياراتقان ئۇ ئاللا ئاسمان ۋە زېمىنلەرنى 50,000 يىل. مانا ئاسمان زېمىننى يارىتىشتىن بۇرۇن 50,000 يىل بۇرۇن، مانا خالايىقلارنىڭكى قەدەرلىرىنى، مىقدارلىرىنى، يەنى قەدەرلىرىنى نېمە قىلىپ بولغان، يارىتىپچۇ بولغان دەيدۇ. ۋە بولغان ئىدى، ئاللانىڭكى ئەرشى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا نېمىنىڭ ئۈستىدە ئىدى؟ سۇنىڭكى ئۈستىدە ئىدى دەيدۇ ئەمدى. ئەمدى كەتەبەللاھۇ. مانا ئابدۇللا ئىبن ئەمر، قالە، قالە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قالە مەقۇل، ئۇنى ئوقۇيمىز يەنە. كەتەبەللاھۇ دېگەن كەتەبە پېئىل. ئاللاھۇ پائىل، مەقادىرەل خەلائىقى مۇزاپ مەپئۇل. قەبلە ئەن يەخلۇقە زەرپ. بىخەمسىنە ئەلپە سەنەتىن. بىخەمسىنە ئەلپى دېمەيمىز، ئەلپە. خەمسىنە رەجۇلەن دەيمىز ھە. خەمسىنە رەجۇلەندىكى، يەنى ئىسىمدىن كېيىن كەلگەن، يەنە شۇ 20لىك، 30لۇق، ئاشۇ بوغۇق ساننىڭكى ئاخىرىدا كەلگەن ئاشۇ نېمىلەر مۇبھەم بولغان، مۇئەييىن، يەنى مۇبەييىن بولغان ئىسىم نېمە قىلىدۇ؟ زىبەر ئوقۇلىدۇ. مەسىلەن، ئىشرۇنە رەجۇلەن، خەمسىنە، تىسئىنە رەجۇلەن دەيدۇ. شۇڭا خەمسىنە ئەلپە سەنەتىن. ۋە كانە ئەرشۇ ئەلەل ما. ئەمدى بۇ يەردە كەتەبە دېگەن نېمە قىلدى؟ يازدى دەيدۇ. ئاللا تائالا يازدى دېگەن گەپ. ئەمدى مەقادىر دېگەن نېمە دېگەن گەپ؟ مەقادىر دېگەن ئەسلى مىقدارۇننىڭكى جەمئىسى. مىقدارۇن ئىسىم ئالەت. مەسىلەن، مىزرابۇن، مىزرابانى، مەزارىبۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە مىقدار، مىقدارۇن، مەقادىرۇ، مىقدارۇن، مىقدارانى، مەقادىرۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى مىقدار دېگەن نېمە؟ قەدەر. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر نەرسىنىڭكى مىقدارى بولغان، بىزنىڭ ئۇيغۇر تىل مىقدارى بارغۇ. يەنى ھەر نەرسىنىڭكى قەدەرنى، يەنى ئۇنى نېمە قىلدى؟ ئاللا ئۇنى يارىتىپچۇ بولدى. يەنى قەدەر دېگەن، يەنى قەدىرنى يارىتىپ بولدى دېگەن گەپ. ما يەردە ئەمدى كەتەبە دېدۇق، يازدى دېگەن گەپ، كەتەبەنىڭكى ئۆزى بۇ يېزىش. يەنى ئاللا قانداق يازىدۇ؟ يەنى قانداق يازىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، يەنى ئاللا تائالانىڭكى ئاشۇنى ئاشۇنداق دەپ بەكىتتى دېگەن گەپ. بۇ يەردە ئاللانىڭكى يېزىشى، مانا باشقا ھەدىس ئارقىلىق بۇنى شەرھلەيمىز. يەنى ئاللا تائالا قەلەمنى نېمە قىلىدۇ؟ بىرىنچى قېتىم ئاللا مانا ئەڭ ئەۋۋەلدە ياراتقان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئاللا نېمىنى ياراتقان دەيدۇ؟ مانا قەلەمنى ياراتقان دەيدۇ. قەلەمگە نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بىرىنچى ياراتقان نەرسىنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ روھى دېگەن مۇنداق بىر چۈشەنچە بار. يەنى بەزىلەر دەيدۇ، ھەدىسكە ئاساسەن، يەنى بۇنىڭدا ھەر خىل، يەنى ئاللا بىرىنچى بولۇپ نېمىنى ياراتقان؟ بىرىنچى بولۇپ نېمىنى ياراتقان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدا شۇ ئىختىلاپ بار. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بىرىنچى بولۇپ ياراتقان نەرسىنىڭكى ئۆزى ئاللا تائالا قەلەمنى ياراتقان. يەنى قەلەمنى يارىتىپ، ئاندىن كېيىن قەلەمگە ئاللا تائالا تۆۋەندە نېمە كېلىدۇ؟ مانا بوپ بولغان، بولماقچى بولغان نەرسىنىڭكى ھەممىنى نېمە قىل، سەن ياز دەپ ئاشتاق نېمە قىلغان، ئۇنى بۇيرۇغان. ئۇ نەرسىنىڭكى ئۆزى، ئۇ قەلەم شۇ چاغنىڭ ئۆزىدە مانا لەۋھۇل مەھپۇزدا ھەممە نەرسە يېزىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىنىڭ نېمە بولغانلىقى ھەممىسى شۇ يېزىلىپ شۇ بولغان. مانا يېزىپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن لەۋھۇل مەھپۇزدىكى نېمىگە ئاساسەن ئۇنىڭدىن كېيىن تەقدىر قىلىپ، ئاندىن كېيىن ما نەرسە يارىتىش مانداق مانداق شۇ بولغان. ئۇنىڭدىن كېيىن مانا قەلەمنى ياراتقاندىن كېيىن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىرىنچى بولۇپ ياراتقان نەرسە سۇ. سۇدىن كېيىن نېمە؟ ئەرش. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئاسمان. ئۇنىڭدىن كېيىن چوڭ، يەنى مەخلۇقاتلاردىن ئىبارەت بولغان، يەنى ئىنسانلارنى شۇ ياراتقان. بۇ يەردە تەقدىر توغرۇلۇق، مانا بۇ قەدەر توغرۇلۇق ۋە زات كىم ياراتقان دېگەنلىكنىڭ ئۈستىدە بولۇپمۇ ھېلىقى ئىنسانلارنىڭكى مۇشۇ قىلىقىنىڭكى ئۆزىنى يارىتىش مەسىلىسى ئاشۇنداق ئىختىلاپ بار. ئەمما ئىنسانلارنىڭكى غەيرىي بولغان، مانا ئاسمان زېمىننى ۋە ھاكازا نەرسىنى ئاللانىڭ ياراتقانلىقىدا ھېچكىم ئۇنىڭدا شەك قىلمايدۇ. زادى مۇشرىكتىن تارتىپ ھەممىسى زادى خەلەقەھۇننەل ئەزىزۇل ھەكىم. زادى ئاسمان زېمىننى ئاللا ياراتتى دەيدۇ. پەقەت ئىنسانلارنىڭكى ئۆزى مۇشۇنداق قىلىۋاتقان، گەپ قىلىۋاتقان، مېڭىۋاتقان، ھاراق ئىچىۋاتقان، زىنا قىلىۋاتقان، ئوقۇۋاتقان، ناماز ئوقۇۋاتقان مۇشۇ قىلىقلارنىڭ ئۆزىنى زادى بۇنى كىم ياراتتى دېگەن مەسىلىنىڭ ئۆزى شۇڭا ئىختىلاپ بار. بىز ھەممىنى دەيمىز، ئاللا ھەممىنى شۇ يارىتىپ، مۇشۇنداق بەكىتىپ، ئاشۇنداق كۆرسىتىپ قويۇپ بولغان دەيمىز. ئەمدى بۇ يەردە مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئاسمان زېمىننىڭكى يارىتىشتىن بۇرۇن ئىنسانلارنىڭكى يارىتىشىنىڭ ئۆزى 50 مىڭ يىل بۇرۇن بىر يارىتىپ بولغان. شۇنىڭ ئىچىدە ئادەم ئەلەيھىسسالاممۇ چوپ بار. يەنى ئالدىنمۇ-قاچان مانا بۇ تەقدىرنى شۇ بەكىتىپ شۇ بوپ بولغان. يەنى ئاسمان زېمىننى يارىتىشتىن بۇرۇن مەن بىرىنچى بولۇپ ئاشۇ ئىنساندىن ئىبارەت بولغان مۇشۇ جانلىق مۇشۇ نەرسىنى نېمە قىلىمەن؟ يارىتىمەن دەپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن 50 مىڭ يىل ئۆتكەندىن كېيىن زېمىننى ۋە يەر شارىنى نېمە قىلغان؟ ئاسماننى شۇ ياراتقان. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بىرىنچى بولۇپ ئاساس، مانا مەخلۇقاتنىڭكى ئىچىدە ئاللا تائالا بارلىق نەرسىنى ئىنسانلارغا خىزمەت قىلىشنىكى مانا بۇ يەردە دەلىلى چىقىدۇ. شۇ بۇ ئايەتتە، شۇ بىر ئايەتتە، ھۇۋەللەزى خەلەقە لەكۇم ما فىل ئەرزى جەمىئەن. مانا ئاللا تائالا مۇشۇ زېمىندىكى، ئاسمان زېمىندىكى نەرسىنىڭ ھەممىنى ئىنسانلار، يەنى سىلى ئۈچۈن مەنپەئەتلىك قىلىپ ياراتتى دەيدۇ. يەنى سىلى ئۈچۈن يارىتىپ بەردىم دەيدۇ. قۇياش، ئاي، زېمىن ھەممىنى. ئانداق بولغاندىن كېيىن ئالدىن ئالا ئىنساننى يارىتىدۇ، نېمە قىلىپ بىر مەخلۇق ياراتماقچى. ئۇنىڭدىن كېيىنچۇ ئاسمان زېمىن ئۇنىڭغا لايىق بولغان، ئۇنىڭغا خىزمەت قىلغان، نېمە ئېھتىياجى بولسا ھەممە نەرسىنى ئۆزى نېمە قىلغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياراتقان دەيدۇ ئەمدى. ۋە بولغان ئىدى، ئاللا تائالانىڭكى ئەرشى سۇنىڭ ئۈستىدە بولغان ئىدى. مانا ئاللانىڭكى ئەرشى سۇنىڭ ئۈستىدە بولغان. يەنى 50 مىڭ يىلنىڭكى ئالدىدا، مانا ئاسمان زېمىننىڭكى يارىتىشنىڭكى ئالدىدا، مانا ئۇنىڭكى ئالدىدا ئاللانىڭكى ئەرشى مانا نېمىدە بولغان؟ سۇنىڭ ئۈستىدە بولغان. سۇچۇ ئاللانىڭكى شامالنىڭ ئۈستىدە بولغان دەيدۇ. سۇ شامالنىڭ ئۈستىدە بولغان، شامال بولغان بولسا ئاللانىڭكى قۇدرىتىدىچۇ ئۈستىدە ئىدى. قۇدرىتىدىچۇ بولغانتى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ئەمدى بۇ يەردە ئاللانىڭ ئەرشى، ئەرش دېگەن نېمە؟ ئەرش دېگەن پادىشاھلار ئولتۇرىدىغان ھېلىقى تەختىنىڭكى ئۆزىنى، ھېلىقى مۇنداق سەھنىنىڭكى ئۆزىنى، مۇنداق نېمىنى، ساپا، مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرشى، تاختا دەيمىز، پادىشاھلىق تاختىسى دېگەن گەپ شۇ. بۇ يەردە ئەمدى ئاللانىڭكى رەسمىي ئاشۇنداق ئەرشى ئاشۇنداقمۇ؟ قانداق ئەمەسمۇ؟ بىز ئۇنىڭكى زادى ئەرشىنىڭكى ئاشۇنداق ئىكەنلىكىنى بىلىمىز. ئەمما مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇنىڭدا باشقا مانا ئايەتلەردە «وكان عرشه على الماء» دېگەن نېمە بار؟ مانا ئايەت بار. مانا مۇشۇ ئايەتكە، مانا مۇشۇ قۇرئانى كەرىمدە ئىشقا مەزمۇن ئايەت بار. شۇ ئايەتكە ئاساسەن ئەرشنى بىز بىلىمىز، مۇشۇنداق پادىشاھ ئولتۇرغان. ئەمما قۇرئاندا كەلگەن ئەرشنىڭكى ئۆزىنى لۇغەت مەنىسى بىلگەن بىلەن، ئەمما ئاللا قا ئەرشنى دېدى. ئۇ قانچاق، ئۇ قانداق، ئاقمۇ، قىزىلمۇ، يوغانمۇ، مۇشۇنداقمۇ، ئۇنداقمۇ، بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلمەيمىز. بىلمەي، ئاللا قۇرئاندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس قانداق كەلگەن بولسا، مانا شۇ بويىچە نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. يەنە بەزى ئالىملار، مانا بۇ سەلەپلەرنىڭكى ۋە كۆپ سانلىق ئالىملارنىڭكى بۇ نېمىسى، كۆز قارىشى. يەنە بەزى ئالىملار ئاللانىڭكى ئەرشى سۇنىڭ ئۈستىگە دېگەن گەپ. يەنى ئەرشتىن مۇراد بۇ يەردە نېمە؟ رەسمىي ئۇ نەرسىنى ئىگىدارچىلىق، ئىدارە قىلىپ باشقۇرۇش. يەنى قۇدرەت. قۇدرىتى سۇنىڭ ئۈستىدە دېدى دېگەن مۇنداق نېمە قىلىدۇ؟ تەۋىل قىلىدۇ. بۇنىڭدا ھەرگىز بىر خاتا بىر مەزمۇنمۇچۇ ئەمەس ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاسمان، بۇ يەردە ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشۇ ئىش توغرۇلۇق «إنا كل شيء خلقناه بقدر». جەزمەن بىز ھەر قانداق بىر شەيئىنىڭكى ئۆزىنى قەدەر بىلەن ياراتتۇق دەيدۇ. قەدەر. يەنى ھەر نەرسىنىڭكى ئۆزىنى ئۆلچەملىك قىلىپ، قانداق ئىكەنلىكى، قانداق بولغانلىقى بولسا، شۇنداق بەكىتىپ، مۇشۇنداقچۇ ياراتتۇق. يەنى قەدەر بىلەن ياراتتۇق، ھەر نەرسىنىڭ ئۆلچىمى بار، قەدىرى بار. ئۇ قاۋۇ. بۇ ئاللا تائالا خالايىقنىڭكى ھەممىسىنى ئاسمان زېمىن يارىتىشتىن بۇرۇن، زادى ئەر كىشىنىڭ قانداق بولغانلىقىنى، ئايال كىشىنىڭ قانداق بولغانلىقىنى، جىننىڭ قانداق بولغانلىقىنى، ھايۋان، ئېشەك، ھەممە نەرسە قانداق بولغانلىقىنى ئاللىماقاچان نېمە قىلغان، بىلىپ ئۇنى ئاۋۇيەتتە دېگىنىمىزدەك، ئاللىماقاچان ئۇنى لايىھەلەپ، ئۇنى بەكىتىپ بىز لايىھەلەسەك، ئاللا نېمە ئەمەس. يەنى شۇنداقچۇ قىلىپ بولغان. شۇنىڭ ئۈچۈن ھەر نەرسىنىڭكى نېمىسى بار بۇ يەردە؟ ئۆلچىمى بار. مەسىلەن، بولمىسا، ھەممە نەرسىنىڭكى مۇشۇ دۇنيادا جانلىقلارنىڭكى ئاساس يەۋاتقان نەرسىسى نېمە؟ يەر شارىدا تۇپراقتىن چىققان ئوت-چۆپ ۋە دانلار. ۋە ئۇنىڭكى مەنپەئەت ئېلىۋاتقان ھاۋا، سۇ، قۇياشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىدىن ئاساس مەنپەئەت ئالىدۇ. مەسىلەن، ئەر-ئايالمۇ شۇنداق. ئەر-ئايالمۇ ئېلىۋاتقان نەرسە مۇشۇ. لېكىن بۇ قانچە بولىدۇ؟ ئىككى جىنس بولىدۇ. ھەر خىل مەخلۇقات تۈر جىقچۇ بىر نەرسە بولىدۇ. مانا بۇ تۈر جىق بولغاندىكىن، ئاللا تائالا مانا ئايال بولۇشنىڭكى ئايال بولۇش، ئەر كىشىنىڭكى بولۇشى ئەر كىشى بولۇش، مانا قانداق بولغان ۋاقىتتا شۇنداق بولۇش دېگەنلىكتەك ھەممىنى ئۇنى بەكىتىپ، شۇ بويىچە ئاشۇنداقچۇ ياراتقان، شۇ بويىچىچۇ بولىدۇ. مانا بۇ يارىتىشنى، قەدەر بىلەن يارىتىشنىڭ نېمىسىچۇ مۇشۇ. ھەرگىز نېمە قىلىپ كەتمەيدۇ، ئۆزگىرىپ كەتمەيدۇ. شۇڭا سەببىھىسمىدە، «الذي خلق فسوى والذي قدر فهدى». مانا ھەر نەرسىنىڭكى ئۆزىنى تەقدىر قىلىپ، ئۆلچەپ، بەكىتىپ، مەسىلەن، ئايال كىشىنىڭكى بەدەن شەكلى مانداق بولىدۇ، ئەر كىشىنىڭ مانداق بولىدۇ، مانىڭ ئانداق بولىدۇ، مانىڭ مانداق بولىدۇ دەپ ھەممىنى بەكىتىپ ئاشتاق قىلىپ بولدى. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا نېمە ئىش قىلماقچى، ئۇنىڭكى نېمە ئىش قىلماقچى، ئاللىماقاچان ئۇنى ھىدايەت قىلىپ باشقۇرۇپ، مانا ئايال كىشى ئاياللىق ئىشىنى، ئەر كىشى ئەر كىشىلىك ئىشىنى، مانا، ھەر بىر ئەزا، ھەر بىر نەرسە ئۆزىنىڭ ئىشىنى قىلغانغا مۇشۇنداق نېمە قىلىپ بولغان، ھىدايەتچۇ قىلىپ بولغان دەيدۇ ئەمدى بۇ ئايەتنىڭكى نېمىسىدە. ئەمدى وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كل شيء بقدر حتى العدس والكيس. حتى العدس والكيس. ۋە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر شەيئى قەدەر بىلەندۇر. يەنى ئۆلچەم بىلەندۇر. ئاللانىڭكى ئۆلچەپ بەكىتىشى بىلەنچۇ بولىدۇ. ئۆلچەپ بەكىتكەن بىلەن بولىدۇ. ھەتتاكى ئاجىزلىقى، بىر ئادەمنىڭ ئاجىز، زەئىپ، يەنى مۇشۇنداق كۈچ يەتمەيدىغان ئاجىزلىقى ۋە شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ھوشيارلىقى، ئەقىللىقلىقى، مانا ھەممىسى ئاللانىڭ نېمىسى بىلەن بولىدۇ؟ تەقدىرى بىلەنچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا كۇللۇ شەيئىن دېگەن مۇزاپ، مۇزاپ بىلەن مۇبتىدا بولغان بولۇپ، بىقەدەرىن ئۇنىڭكى خەبەر. ھەتتال ئەجزى ۋەل كەيسى دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمىگە ئەتىپ بولىدۇ؟ شەيئىگە بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ مەنىسى؟ ھەر قانداق شەيئى قەدەر بىلەن بولىدۇ. ھەتتاكى ئەجىز ۋە كەيسىنىڭكى ھەممىسى يەنە نېمە بىلەن بولىدۇ؟ شۇنىڭغا ئوخشاشتۇر. شۇنىڭغا ئوخشاشتۇركى، ئۇما قەدەر بىلەن بولىدۇ. ھەتتەل ئەجزۇ ۋەل كەيسۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كۇللۇغا ئەتىپ بولغان بولىدۇ. يەنى ھەتتاكى ئەجىز، بىر ئادەمنىڭ ئاجىزلىقى ۋە ھوشيارلىقى شۇنىڭغا ئوخشاشتۇر. ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبىرى نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى دېمەك، مانا بۇ ھەدىستىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شەي دېگەن نېمە؟ ھەر قانداق نەرسە دېگەن گەپ بولدى. شۇ نەرسىنىڭ ئىچىدە بىزنىڭكى مۇشۇ يەۋاتقان، ئىچىۋاتقان، ناماز ئوقۇۋاتقان، مۇشۇ، ئۇخلاۋاتقان، مېڭىۋاتقان، قىلىۋاتقان ئىشىمىزنىڭ ھەممىسى. شۇنىڭ ئىچىدە كاپىرلارنى كاپىر بولۇۋاتقان، مۇناپىق مۇناپىق بولۇۋاتقان، مانا ياخشى ئادەم ناماز ئوقۇۋاتقان، ياخشى ئىشنى قىلىۋاتقان نەرسىنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ شەيئى بولىدۇ. شۇنىڭ ئىچىدە بارلىق نەرسىنىڭ ھەممىسى شەيئى دەپ ئاتىلىدۇ، چوڭ، كىچىك، كۆزىمىز كۆرگەن، كۆرۈنمىگەن. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى نېمە بىلەندۇر؟ مانا قەدەر بىلەندۇر دەيدۇ. قەدەر بىلەن بولىدۇ. ئۆز ئىختىيارى بىلەن بولۇپ كەتمەيدۇ. مەسىلەن، بىز يەۋاتقان نەرسىنىڭكى ئۆزى بەدىنىمىزگە قارايلى. بىز ئاددىي ئۆزىمىزنى. بىزنىڭكى بەدىنىمىزدە قۇلاق بار، كۆز بار، بۇرۇن بار، باش بار، پۇت بار. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى قارىساق، بۇ قەدەر، بۇ ئۆلچەپ بەكىتكەن بىر ئادەمنىڭكى ئاللا قولى مۇنداق بولسۇن. مانا ئۇنىڭكى يۈزى مانداق بولىدۇ، قۇلىقى مانداق بولىدۇ، ما يەردە بولىدۇ، ئا يەردە بولىدۇ دەپ ھەممىنى، ئايال كىشىنىڭ مانداق بولىدۇ، ئايرى ئانداق بولىدۇ دەپ ھەممىنى بەكىتىپ بولغان. بەكىتىپ بولغاندىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن؟ شۇ بەكىتىش ئارقىلىق ئاللانىڭ ئۆلچەم بىلەن ئاشۇنداقچۇ بولىدۇ. بۇ ھەرگىز ئۇ سىرتتىن ئانداقچۇ بولۇپ كەتمەيدۇ. مانا بىزنىڭكى بەدىنىمىزدە بۇ بىزنىڭ يەۋاتقان نەرسىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ بىزنىڭ بەدىنىمىزگە قارىسا ئاشقازان كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە ئەزايىمىز يەتكۈزىدۇ. يەتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى ما باش بارماق، ما سىنچىراق، ما قولىنىڭ ئۆزى، بارماقنىڭ ئۆزى، مانا پۇتتەك بولۇپ يوغان بولۇپ كەتمەيدۇ. بىر ئادەمنىڭ كۆزى شۇنداق يوغىناپ، ئاشۇ كاللىسىدەك بولۇپ كەتمەيدۇ. يا كاللىسى كىچىكىپ مانداق بولۇپ قالمايدۇ. مانا قانداق بولىدۇ؟ ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭكى نېمىسىگە قاراپ باقساق، مۇشۇ شەكىلدە بولىدۇ. ئەمدى بۇنى شۇنداق ئۆلچەپ بەكەتكەندىن كېيىن، ئاللا تائالانىڭ ئىلمى نەقەدەر ئىكەنلىكى بۇ يەردە بىلىنىدۇ. بۇ بولمىسا، بۇ ئادەمنىڭكى مانا تۇغۇلۇش ۋاقتىنىڭكى ئۆزىدە ئاپىسىنىڭ قورسىقىدا تۇغۇلىدۇ. تۇغۇلغان ۋاقتىدا ئاپىسىنىڭ ئىچىدە ئۇ يەردە مانا ئانداق قىلىمەن دەپ ئۇ يەردە بەكەتمەيدۇ. پەقەتلا شۇ يەردە مەلۇم مۇددەت جان كىرگەندىن كېيىن ئۇ ياشاپ، شۇ قېتىم ئاللا تائالا ئاندىن كېيىن روھقا ئاشۇنى پۈۋلەپ ئاشۇنداق قىلىۋاتىدۇ. شۇ بويىچە يەنە پۇت پۇت بولىدۇ. مانا پۇتنىڭكى ئۆزىنىڭ بىر شەكلى تونۇشىمىز. قورساق قورساق بولىدىغان گەپ، دۈمبە دۈمبە، باش باش بولىدىغان گەپ. بۇ يەردە يەۋاتقان نەرسىنىڭ ھەممىسى ئوخشاش. بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشقازاندىن كەلگەن ھېلىقى ماددىنىڭ ئۆزى، يەنە ئاشۇ قولنىڭكى ما بارماققا بېرىدىغان، يەنە ئوزۇقنىڭ ئۆزى قان ئاش شوراپ، جىقراق شورىۋالمايدۇ. جىقراق شوراپ، بۇ بارمىقىمىز ما بىلەكتەك بولۇپ كەتمەيدۇ. يا قورسىقىمىزدەك يوغان، بەدىنىمىزدەك ئۇنداق بولۇپ كەتمەيدۇ. نېمە ئۈچۈن مۇشۇنداق ھالەت كېلىدۇ؟ چۈنكى ئاللا تائالا شۇ نەرسىنى يارىتىپ، ئاشۇنداق بەكىتىشتە مۇشۇنداق بولسۇن دەپ بەكىتىۋاتقاندىن كېيىن، مانا شۇ ھالەتتىچۇ بولىدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭ نېمىسى. ھەتتاكى دەيدۇ، بىر ئادەمنىڭكى ئاجىزلىقى. مانا بىر ئادەم شۇ نەرسىنى ھەممىنى يارىتىپ، ھەتتاكى بىر ئادەمنىڭكى ئاجىز كۈچلۈكلۈكى. بىر ئادەم ئاجىز بولۇپ قېپتۇ، بىر ئادەم كۈچلۈككەن. مەسىلەن، ئاياللار كۈچلۈك، ئاجىز دەيدۇ، ئەرلەر كۈچلۈك دەيدۇ، ئەرلەرنىڭ ئىچىدە ئاجىزلىقى بار، ھەم كۈچلۈكى بار، ھەم شۇنداق باتۇرلىرى بار. مانا بۇنىڭدىن تارتىپ، يەنى ئۇنىڭدىن باشقا بىر ئادەمنىڭكى ئەقىل ھوشىرىنىڭكى مانا ناھايىتى ئۇستا، شۇنداق ماھىر بولۇشى، يەنە بىر ئادەمنىڭ دۆتەرەك بولۇشى، يەنە بىر ئادەمنىڭ بەكرەك بىلىشى، يەنە بىر ئادەمنىڭكى بەكرەك بىلمەسلىكى دېگەندەك نەرسىنى تارتىپ، ئۇنىڭكى ئەخلاقىنىڭ قانداق بولۇشىنى تارتىپ، ئۇنىڭكى ئىلمىي قۇۋۋەت، ئۇنىڭكى بەدىنى ئاجىز، روھى ئاجىز، مانا روھىي كېسەل دېگەندەك نەرسىنىڭ ھەممىسىنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۇنى قەدەر بىلەن يارىتىپ، بەكىتىپ، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ بۇ دەپ نېمە قىلغان؟ ئۇ بەكەتكەن. مانا بۇ ئاللا تائالانىڭكى پۈتكۈل كائىناتنى ياراتقان ۋە ئۆزىنىڭكى مۇلك ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ؟ ئىسپاتى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: احتج آدم وموسى عند ربهما، فحاج آدم وموسى، فحاج آدم موسى، قال موسى: أنت آدم الذي خلقك الله بيده ونفخ فيه، ونفخ فيك من روحه، وأسجد لك ملائكته، وأسكنك في جنته، ثم أهبطت الناس بخطيئتك إلى الأرض. قال آدم: أنت موسى الذي اصطفاك الله برسالاته وبكلامه، وأعطاك الألواح فيها تبيان كل شيء، وقربك نجيا، فبكم وجدت الله كتب التوراة قبل أن أخلق؟ قال موسى: ب40 عاما. قال آدم: فهل وجدت فيها وعصى آدم ربه فغوى؟ قال: نعم. قال: أفتلومني على أن عملت عملا قد كتبه الله علي أن أعمله قبل أن يخلقني ب40 سنة؟ قال رسول الله صلى الله عليه وسلم: فحاج آدم موسى. رواه مسلم. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھۆججەتلىشىپ، مانا غەلىبە قىلدى ئادەم مۇسانىڭ ئۈستىدىنچۇ غەلىبە قىلدى. يەنى مۇسانى يېڭىۋەتتى دەيدۇ. ئۆزىنىڭكى رەببىنىڭكى نەزدىدە. ئاندىن كېيىن دەپ يەنە تەپسىلىي دەپ، مانا ھۆججەتتە غەلىبە قىلدى ئادەم مۇساغا. دېدى مۇسا، سەن ئادەمدۇرسەنكى، سەن بىر ئادەم، يەنى پۈتۈن ئىنسانىيەتنىڭ بابىسى، كى سېنى ئاللا ئۆز قولى بىلەن ياراتقان، ساڭا ئۆزىنىڭكى روھىدىن پۈۋلىگەن، سەن ئۈچۈن پەرىشتىلىرىنى سەجدە قىلغۇزغان، سېنى جەننەتتە نېمە قىلغان، مانا تۇرغۇزغان. ئاندىن كېيىن سەن مانا ئادەملەرنى سېنىڭكى خاتالىقى بىلەن زېمىندا چۈشۈرگەن، سەن ئادەمسەنمۇ؟ دېدى. دېگەندىكىن، ھە، دەپ، ئەمدى سەن تۇرسا مۇشتاق تۇرساڭ، دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى ئادەم ئەلەيھىسسالام، سەن بىر مۇسادۇرسەنكى، مانا سېنى ئاللا ئۆزىنىڭكى رىسالىسى ۋە كالامىدا نېمە قىلدى؟ تاللىدى. ۋە ساڭا بىر لەۋھە، تاختاينى بەردىكى، ئۇنىڭدا باردۇر ھەر شەيئىنىڭ نېمىسى بار، مانا بايانى بار. ۋە سېنى ئاللا يەنە مەخپىي گەپ قىلىشقا نېمە قىلدى؟ يېقىن قىلدى. ئاندىن كېيىن دەيدۇ ئەمدى. بىكەم، قانچىلىك ۋاقىتتا تاپتىڭ سەن ئاللا تائالانى مانا يېزىپتۇ تەۋراتنى شۇنىڭ ئالدىدىكى يارىتىلغايمەن. مەن يارىتىشنىڭكى ئالدىدا تەۋراتنى قانچىلىك زاماندا تاپتىڭ سەن؟ دېگەندىن كېيىن دېدى مۇسا ئەلەيھىسسالام، 40 يىل. يەنى 40 يىل مۇشتاق تاپتىم مەن، مېنىڭ يارىتىلىشىمدىن 40 يىل بولۇپ سېنىڭ يارىتىلىشىڭ مۇشتاق تەۋراتچۇ باركەن، مۇشتاق دەپ باركەن دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەلەيھىسسالام، دېدى ئادەم ئەلەيھىسسالام، ئايا تاپتىڭمۇ سەن شۇ تەۋراتتا مانا ۋەئەسا رەببەھۇ ۋەئەسا ئادەمۇ رەببەھۇ فەغەۋا دېگەن گەپنى تاپتىڭمۇ؟ دېگەندىن كېيىن، مانا ئاسىي بولدى. ئادەم ئۆزىنىڭكى رەببىگە ئۇنىڭدىن كېيىن ئېزىپ كەتتى دېگەن گەپ بارمىكەن ئاشۇ تەۋراتتا؟ دېگەندىن كېيىن دېدى مۇسا ئەلەيھىسسالام، ھەئە، دېدى. دېگەندىن كېيىن دېدى ئادەم ئەلەيھىسسالام، ئايا مېنى، ئايا پەس، تەنقىد قىلامسەن مېنى شۇنىڭغىكى ئەمەل قىلدىم مەن، قىلدىم مەن بىر ئەمەلنىكى، جەزمەن پۈتكەن ئىدى بۇنى ئاللا تائالا ماڭا شۇكى ئەمەل قىلغايمەن، ئۇ ئەمەلنى شۇنىڭ ئالدىدىكى ياراتقان ئاللا مېنى 40 يىل بۇرۇن. مېنى 40 يىل بۇرۇن يارىتىشتىن بۇرۇن مېنى مانى قىلىدۇ دەپ، ئىشنى مەن قىلسام، ئەمدى ئاپىرىپ مېنى مۇشتاق، سەن مۇشتاق قىپسەن دەپ تەنقىدلامسەن؟ بولدىمۇ؟ دېدى. دېگەندىن شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام شۈككىتە تۇرۇپ، دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاندىن كېيىن مېنى قانداق قىلدى؟ ھۆججەتتە مېنى پاكىتتا مەغلۇپ قىلدى. ئادەم مۇسانىچۇ مەغلۇپچۇ قىلىۋەتتى، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئېھتەججە ئادەمۇ ۋە مۇسا. ئەسلى ھەججە يەھۇججۇ، ئەسلى ھۆججەت كەلتۈردى دېگەن گەپ، يەنى ھەج قىلدى دېگەن مەنىدە بولدى. ئېھتەججە بولغان بولسا، ئىپتەئەلە بابىدىن ئېھتەججە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۆججەتتە مەغلۇپ قىلدى دەپ نېمە قىلىمىز؟ مەنىچۇ ئېيتىمىز. ئاندىن كېيىن پەھەججە دېگەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم مۇساغا ھۆججەت كەلتۈردى. يەنى ما تۆۋەنكى گېپىنى پاكىت كەلتۈردى دەيدۇ. ونفخ فيه وأسكنه في جنته ثم أهبط، أهبط يهبط دېگەن چۈشۈردى دېگەن گەپ. نەجىييەن دېگەن مەخپىي دېگەن گەپ بولدى. يوشۇرۇن، مۇشۇنداق گەپ قىلدى دېگەن گەپ. ما يەردە ئەلۋاھ، ساڭا بىر ئەلۋاھنى بەردىكى، ئۇنىڭدا نېمە بار؟ ھەر شەيئىنىڭكى بايانى بار دېگەن ئەلۋاھتىن مۇراد نېمە؟ تەۋرات. ئەمدى دەيدۇ، مانا تەلۇمۇنى، لامە يەلۇمۇ دەيدۇ، تەنقىدلىدى، مالامەت قىلدى. ئۇ ئادەمنىڭ ئۆزى ما ئىشنى قىلدىڭما دەپ نېمە قىلغانلىقىنى مالامەت، يەنى تەنقىدلىگەنلىك ئۆزىنى، مانا لامە يەلۇمۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇنىڭكى نەھۋىي قائىدىسىگە ھەممىمىز بۇ يەردە نېمە قىلىمىز؟ بىلىمىز، ئانىق ئەتىپ، مانىق مۇتەئەللىق دەپ. لۇغەت مەنىسى ئۇ. ئەمدى بۇ ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەم بىلەن مۇسا ئىككىسى نېمە قىلىپ قالدى؟ مۇنازىرىلىشىپ قالدى، يەنى ھۆججەتلىشىپ قالدى. ئۇ چاغنىڭ ئۆزى نەدە؟ ئۆزىنىڭكى رەببىنىڭكى ھۇزۇرىدا. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزى پەيغەمبەر بولغان ۋاقىتتا بۇ گەپنىچۇ دېدى. مانا ئادەم بىلەن مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا ئۆلۈپ كەتكەن. مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئۆلۈپ كېتىش نېمىسى 7-8 مىڭ يىل ئەتراپىدا دەيدۇ. بەزى ئالىملار، بەزى ھېلىقى ئەھلى كىتابلارنىڭكى 10 نەچچە مىڭ، 20 نەچچە مىڭ دېگەنلەرمۇ بار. ئەمدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆلۈپ كېتىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن 3000 يىل، 3.5 مىڭ يىل ئەتراپىدا بۇرۇن ئۆلۈپ كەتكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۆلۈپ كەتكەن ئادەملەرنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككىسى مۇنازىرىلىشىپ قالغانلىقى ئۆزىنى بۇ يەردە قانداق بىلگەنسەن؟ مەن ئۆزىنىڭكى رەببىنىڭكى دەرگاھىدا، يەنى ئۇ دۇنيادا، يەنى ئۇلارنىڭكى مۇشۇنداق ھۆججەتلەشكەنلىكىنىڭ ئۆزىنى، مانا ئاللانىڭ دەرگاھىدىكى ئاشۇ ئۇ دۇنيادا قىلغان. ئۇ دۇنيادا ئاللا تائالا ئىككىسىنىڭكى مانا روھىنى بىر-بىرسىگە ئۇچقاشتۇرۇپ، شۇ يەردىچۇ بولغان. ياكى بولمايدۇ، مانا ئاللا تائالا مانا شۇ ئىشنى، يەنى جىسىم بىلەن قىلسىمۇ ئۇلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنى ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلغان؟ ئۇنىچۇ بىلدۈرگەن دەيمىز ئەمدى. ئاندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام مۇساغا، مۇسانىڭ ئۈستىدىچۇ غەلىبە قىلدى، ھۆججەتلىشىپ دەيدۇ ئەمدى. قانداق دېسە مانا. دېدى مۇسا، ئەمدى بۇ ھەدىسنى كەلتۈرۈش نېمە ئۈچۈن؟ مانا بۇ ھەدىسنى كەلتۈرۈشتىكى ئاساس سەۋەب، يەنى ھەر قانداق، مانا بايا دەيدۇ، ھەتتا پەيغەمبەر، ھەتتا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇشۇ پەيغەمبەر ۋە ئۇنىڭدىن باشقا مۇسا ئەلەيھىسسالاممۇ، مانا ئاللانىڭكى قانداق تەقدىر قىلىپ بەركەتكەنلىكىنىڭ ئۆزىنى بۇلىمۇچۇ ئاشتاقتىچۇ دەيدۇ. ھەم بۇلىنىڭكى مۇشۇنداق بولۇشى، يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەردە يارىتىلىشى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ خاتالىق ئۆتكۈزۈشى، ئۇنىڭدىن كېيىن جەننەتتىچۇ بولۇشى، جەننەتتە بولغان خاتالىق ئۆتكۈزگەندىن كېيىن ما ئىشنى قىل دېگەن، يېقىنلاشما دېسە، ئۇنىماي شەيتاننىڭ ئازدۇرۇشى بىلەن مۇشۇنداق بولۇشى، ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن پۈتۈن ئىنسانلارنىڭكى يەر شارىدىن ئىبارەت بولغان مۇنچىۋالا مانا مۇشۇنداق مۇشەققەت يەرگە كېلىشنىڭكى ئۆزى، مانا بۇ ئاللىماقاچان ئاللا بەكىتكەن نېمە ئۇ؟ قەدەر دېمەكچى. بۇنىچۇ ئۇقتۇرماقچى. بۇنى ئۇقتۇرماقچى ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مەزمۇن ئاساسچۇ قىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مانا بۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئادەم ئەلەيھىسسالامغا دەپ، ئاللا سېنى ئۆز قولى بىلەن ياراتتى دەيدۇ. مانا ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامغا تۆۋەندە كېلىدۇ. تۆۋەنكى بابلارنىڭكى ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭ بىرىنچى بوۋىسى. مانا شۇنى ئاللا تائالا ئۆز بىۋاسىتە نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ئەمما قالغان ئىنسانلارنىچۇ؟ قالغان ئىنسانلارنى شۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاش پۇشتىغا، ۋۇجۇدىغا، شۇ ئىنسانلارنىڭ پۈتۈن نېمىلىرىنىڭ ھەممىنى شۇنىڭ ئىچىگە جۇغلاپ، بۇ مەنىۋى تەرەپتىغۇ ھازىر مانا مۇشۇ قانداق بولىدۇ دېگىلى بولمايدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ ھازىر بىزنىڭكى ئالدىمىزدا تۇرۇۋاتىمىز، مۇشۇ ھارد دىسك ۋە ئۇنىڭدىن باشقا بولغان نەرسىنىڭكى ئۆزى، بىر كىچىككىنە بىر نەرسىنىڭ ئىچىدە نەچچە مىليون، نەچچە تىرىليون نەرسىنىڭ ئىچىگىچە سىغىپ كېتىدۇ. مانا ئاللا تائالا بۇنىڭغا نېمە ئۇ قادىر. ئىنسان قىلغان يەرنىڭ ئۆزىدە، ئاللا ئۇنى قىلالمامدا. مانا بۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان؟ ئۇنى ياراتقان. شۇ ۋاقىتتا بىرىنچى قىلىپ، مانا ئاللا ئاشۇنى ياراتقان. ئۇنىڭدىن كېيىنكى ئىنسانلارنى يارىتىشتا مۇشۇنداق ئەر-ئايال بىر يەرگە كېلىپ، ئاندىن كېيىن ئىككىسىدىن بىر بالا تۇغۇلۇپ، مانا مۇشۇنداق قىلىشقا نېمە قىلغان؟ يارىتىپ بەركەتكەن. شۇڭا بۇنى يە دەيدۇ، قولى بىلەن ياراتقان دېگىنى بۇ يەردە ئەمدى ئاتايىتە ئۇ ئادەم ئەلەيھىسسالام يۈزىگە قويۇپ دېمەكچى ئەمدى. ئاندىن كېيىن ساڭا دەيدۇ، ئۆزىنىڭ روھىنى پۈۋلىگەن. مانا روھىنى پۈۋلەپ، ئاللا تائالا ئۆزى بىۋاسىتە مۇشۇنداقچۇ قىلغان. مانا شۇ ئادەمنى يارىتىپ بىر مەزگىل توختاتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن قۇرۇقلۇق ھالەتتە سال-سال، مانا ئاشۇ ھالەت كەلدى، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن جاننى پۈۋلەپ، ئاندىن كېيىن رەسمىي نېمە قىلدى؟ قوپتى، قوپقاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مۇشۇ كىندىك كەلدى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نېمە كەلدى، ئۇنىڭدىن كېيىن ئەپشۈردى، ئەلھەمدۇلىللا دېدى دېگەنلىدەك ئاشۇنداق نېمە بار، ھەدىسى بار. شۇنىڭ بىلەن، ئاللا تائالا ئاندىن كېيىن ئۇنى يارىتىپ نېمە قىلدى؟ پۈتۈن پەرىشتەنىڭكى ئۆزىنى، مەيلى ئۇنىڭ ئىچىدە ئۈستىدىكى پەرىشتە، تۆۋەندە ياشايدىغان پەرىشتە، ھەر قانداق پەرىشتە دېگەنلەرنىڭكى ئىچىدە ھەتتاكى مانا شۇ شەيتانمۇ ئاشۇنىڭكى ئىچىدە ئىدى. مانا ئاشۇنىڭغا سەجدە قىلىشقىكى، يەنى نېمە قىلىشقا، ھۆرمەت بىلدۈرۈشكە نېمە قىلغان؟ بىلدۈرۈش ئۈچۈن ئەمر قىلغان. بۇ يەردە سەجدە قىلغانلىق دېگەننىڭ ئۆزى بەزىلەر زاھىرىگە قاراپ مۇشۇنداق قىلىدىغان دېگەن دەيدۇ. يەنە بەزى ھۆرمەت دەيدۇ. بەزىلەر يەنە مانا شۇ ئىمام ناماز ئوقۇغاندەك ساڭا مانا شۇ ئادەم ساڭا قوماندانلىق قىلىپ پۈتۈن ئىبادەتنى ساڭا نېمە قىلىدۇ، سەن ئۇنىڭغا ئەگىشىپ ماقۇل دە دېگەن گەپ بولىدۇ دەپ مۇنداق چۈشەندۈردى ئەمدى. يەنە شۇنى شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى جەننەتتە تۇرغۇزغان. جەننەتتە تۇرغۇزۇپ، ئەنە جەننەتتە ياشا دەپ، ئەنە ھاۋا ئانىمىز بىلەن ئىككىسى ئاشۇ يەردە فَكُلَا مِنْ حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ دېگەن ئايەتكە ئاساسەن، مانا ئىككىڭلار مۇشۇ يەردە خالىغانچە كۆڭلۈڭ شۇنداق راھەت، پاراغەت يەڭلار. لېكىن مۇشۇ دەرەخكە يېقىنلىشىپ قالماڭلار دېگەن. مۇشۇ يەردە توختاتقان. ئەگەر شۇ يېقىنلىشىپ قالمىغان بولسا، بىزمۇ بۇ دۇنياغا كەلمەي، بۇنچىۋالا جاپا تارتىپ، بۇنداق ھۆمۈدەپ، ئۇنداق مۇسىبەت تارتىپ، ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق قىلمايتتۇق. بىز جەننەتتە يارىشىپ، شۇ پېتى راھەت، پاراغەتتە نېمە قىلدۇق. ئەمما ئاللا تەقدىرچۇ مۇشۇنداق تەقدىر قىپتۇ ئەمدى. ئاللا مۇشۇنداق قىپتۇ. شۇنىڭ بىلەن ئادەم ئەلەيھىسسالام شەيتاننىڭ ئازدۇرۇشى بىلەن، شۇنىڭ بىلەن قانداق قىلغان؟ ئەنە ئاشۇ يېقىنلاشما دېگەن دەرەخنىڭكى ئۆزىنى بىر قىپ قويۇپ، شۇنىڭ بىلەن ئاللانىڭ ئەمرىگىچە ئۇنىماي قېلىپ قالغان. شۇنىڭ بىلەن ئانىڭدىن كېيىن ئاللا تائالا مانا ئىنساننى دەيدۇ. ئىنسانلارنى، يەنى مەن بار شۇنىڭ ئىچىدە، سېنىڭكى ئاش خاتالىقىڭنى، ئاش خاتالىق قاۋۇ. يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ئاللا تائالا يېقىنلاشما دېگەن بىر سۆز. شۇ سۆزگە قىلماي قېلىپ قالدى. قىلماي قېلىپ قالغان خاتالىق بولدى دەمدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭكى ئۆزى، ھازىر قۇرئانى كەرىمدە ھەزرىتى رەسۇلۇللادا مانا قىل، قىلما دېگەن بار. مانا بۇ كەسكىن بۇيرۇق. بۇ ۋاقىتتىكى ئۆزىدە بۇ قانداق بولۇپ كېتە؟ ئەمدى بۇ. مانا سەن زېمىنغا نېمە قىلدىڭ؟ چۈشۈرۈۋەتتىڭ ئەمەسمۇ؟ زېمىنغا چۈشۈرۈپ، مۇشۇنداق ئېچىنىشلىق ھالەتتە مۇشۇنداق ياشاپ، بىر-بىرسىنى ئۇرۇپ، تىللاپ، مۇشۇنداق بىر نەچچە ئادەم يىغلاپ، ھەممە ئادەم ھەرىكەت قىلمىسا بولمايدىغان كەدەھەن پەمۇلاقى. مانا ئاشۇنداق جاپا تارتىپ بولمايدىغان ئاشۇنداق بىر يەرگە ئەكىپ قويدۇڭ ئەمەسمۇ سەن، ئەي ئادەم؟ بۇ قانداق قىلغان قىلىقىڭ بۇ؟ دېمەكچى ئەمدى. دېگەندىن كېيىن ھەمدە ئادەم ئەلەيھىسسالام دەپ، ھە، سەن گېپىڭ تۈگىدىما؟ تۈگىگەندىن كېيىن مەن دەي. دەپ، ئۇنداق بولسا، سەن، مانا سېنى ئاللا تائالا ئۆزىنى پەيغەمبەر قىلىپ، ئۆزىنىڭكى گېپى بىلەن سېنى تاللىغان كىشىسەن. يەنى ئۆزى سېنى پەيغەمبەر قىلدى، تاللاپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بەنى ئىسرائىلنىڭ ئىچىدە ئەڭ كاتتا پەيغەمبەر بولسۇن دەپ سېنى تاللىدى. ئۇنىڭدىن كېيىن گەپ قىلىش كەلگەن ۋاقىتتا بىۋاسىتە سېنىچۇ گەپ قىلدى ساڭا. قالغان پەيغەمبەرنىڭ ھەممىسى بولغان ۋاسىتە بولغان. ۋەھىي ئارقىلىقچۇ بولغان. ۋەھىي ئارقىلىق بولۇشنىڭكى ئۆزى، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەرىشتە ئارقىلىقچۇ بولغان. ساڭىچۇ بىۋاسىتىچۇ نېمە قىلغان؟ گەپ قىلغان. ساڭا گەپ قىلغان، يەنى تۇر سىناغا چىقىپ. ساڭا مانا ھەر شەيئىنىڭكى بايانى بولغان لەۋھۇل مەھپۇزدىن ئىبارەت بولغان، مانا تەۋراتتىن ئىبارەت بولغان بۇ تاختىنىچۇ ساڭا بەرگەن، ھەممە نەرسە شۇنىڭچۇ بارتى. بىر ئادەمنىڭكى مانا ئىبادەت، ئەخلاق ۋە ئۇ ئادەمنىڭ بەخت-سائادەت بولۇشى تارتىپ تارتىپ ھەممە نەرسىنىڭكى ئاشۇ ئاساسى ئاشۇ يەردىچۇ بارتى. ساڭا شۇنىچۇ بەرگەنمۇ؟ ئۇنىڭدا ئاندىن كېيىن دەيدۇ. ئۇنىڭدا يەنە سېنى تېخى ئاللا تائالا ئۆزىگە يېقىن بىر گەپ قىلىشقا سېنى تاللىغان. نەتىجە، ساڭا شۇ مەخپىي ساڭا شۇ گەپ قىلغان. قالغان ھېچقانداق پەيغەمبەرگە ئۇنداقچۇ قىلغان ئەمەس. سەن مۇشۇنداق زات. ئانداق بولغاندىن كېيىن سەن مانا مەندىن يارىتىشتىن بۇرۇن تەۋراتنى قانچىلىك مۇددەتتە، مانا مەندىن يارىتىشتىن بۇرۇن تەۋراتتا مانا قانچىلىك مۇددەتتە مېنى يارىتىشتىن بۇرۇن تەۋراتتا مۇشۇنداق بار ئىكەنلىكىنى سەن تاپتىڭ. يەنى مېنى يارىتىشتىن بۇرۇن قانچە زاماندا بۇرۇن تەۋراتتا مانا مۇشۇ نەرسە باركەن دەپ، ئاشۇ تەۋراتتا بار شەيئىنىڭ ئۆزى، مانا ئاشۇ نەرسە سەن تاپتىڭ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى مۇسا ئەلەيھىسسالام، 40 يىل. يەنى سەن يارىتىشتىن بۇرۇن تەۋراتتا زادى ئادەم مانا مۇشتا مۇشتا ئىش قىلىدۇ دەپ، مانا مۇشۇ 40 يىل بۇرۇن مۇشۇ تەۋراتتا باركەن دېدى. دېگەندىن كېيىن 40 يىل زامان باركەن دېگەندىن كېيىن دېدى ئەلەيھىسسالام، دېدى ئادەم ئەلەيھىسسالام، ئانداق بولسا بۇنىڭدا ۋە ئەسا ئادەمۇ رەببەھۇ پەغەۋا دېگەن گەپ بارمىكەن؟ دېگەندىن كېيىن، ۋاي باركەن دېدى. مانا ئاسىي بولدى، ئادەم ئۆزىنىڭ رەببىگە ئاسىي بولدى. يەنى دېگەن گېپىگە نېمە قىلمىدى؟ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن ئېزىپ كەتتى. دېگەن مۇشۇ گەپ بارمىكەن؟ دېگەندىن كېيىن، باركەن. دېگەندىن كېيىن، ئانداق بولسا، سەن مېنى، مانا ئاللا تائالا، مانا ئاللا تائالا مېنىڭ قىلىشىمنى بەكىتىپ بولغان. مېنىڭ قىلىشىمنى بەكىتىپ بولغان بىر ئىشقا سەن قىلدىڭ دەپ مېنى مالامەت قىلامسەن؟ مېنى يارىتىشتىن 40 يىل بۇرۇن. مېنى يارىتىشتىن بۇرۇن، 40 يىل بۇرۇن ئاللىماقاچان تەۋراتتا ئاشۇنداق باركەن، ئادەم مۇشۇنداق ئىش قىلىدۇ دەپ، ئاللىماقاچان ئۇنى بەكىتىپ ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە سەن مۇنداق قىلدىڭ دەپ مېنى مالامەت قىلىپ، تەنقىد قىلىپ، مۇشۇنداق قىلساڭ بولامدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام نېمە ھۆججەت تۇتۇلدى، مەغلۇپ بولدى. مات بولدى دەيدۇ، بولدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنىڭ بىلەن ئادەم مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىدىن ھۆججەتنى نېمە قىلدى؟ غەلىبىچۇ قىلدى دەيدۇ. يەنى دېمەك، مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭ قانداق ئىكەنلىكى ئايەتىمىز دېگەندەك، ئاللىماقاچان ئاللا تائالا بۇ يەردىچۇ دېيىشىپچۇ بولغان. ھەتتاكى مانا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە پەيغەمبەردىن تارتىپ مۇشۇ تەقەدەر مەسىلىسىنىڭ ئۈستىدە نېمە قىلغان؟ مۇشۇنداق مۇنازىرىلىشىپچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن ئادەتتە كىشىلەرمۇ شۇ دېيىلىپ قالىدۇ. دېيىلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى دىققەت قىلىش كېرەك. ئەمدى بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك ئەمدى. وعن ابن مسعود رضي الله تعالى عنه قال: حدثنا رسول الله صلى الله عليه وسلم وهو الصادق المصدوق: إن خلق أحدكم يجمع في بطن أمه 40 يوما نطفة، ثم يكون علقة مثل ذلك، ثم يكون مضغة مثل ذلك، ثم يبعث الله إليه ملكا بأربع كلمات، فيكتب عمله وأجله ورزقه وشقي أو سعيد، ثم ينفخ فيه الروح، فوالذي لا إله غيره إن أحدكم ليعمل بعمل أهل الجنة حتى ما يكون بينه وبينها إلا ذراع، فيسبق عليه الكتاب، فيعمل بعمل أهل النار فيدخلها، وإن أحدكم ليعمل بعمل أهل النار حتى ما يكون بينه وبينها إلا ذراع، فيسبق عليه الكتاب، فيعمل بعمل أهل الجنة فيدخلها. متفق عليه. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن مەسئۇد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمكى، ۋاھالەنكى ئۇ زات راستچىلدۇر ۋە راستچىدۇر ۋە راستچىل قىلىنغۇچىدۇر. نېمە دەپ دېسە، جەزمەن سىلىنىڭ بىرىڭلارنىڭ يارىتىلىشى مانا توپلىنىدۇ، ئۆزىنىڭكى ئاپىسىنىڭ قورسىقىدا 40 كۈن نۇتفە بولغان ھالەتتە توپلىنىدۇ. ئاندىن كېيىن بولىدۇ، ئۇ نۇتفە ئەلەق بولىدۇ، ئاشۇنىڭغا ئوخشاش. ئاندىن كېيىن بولىدۇ، ئۇ نۇتفە مۇزغا بولىدۇ، ئاشۇنىڭغىچۇ ئوخشاش. ئاندىن كېيىن ئەۋەتىدۇ، ئاللا تائالا شۇ بىرىڭلارغا بىر پەرىشتەنى تۆت كەلىمە بىلەن، تۆت سۆز بىلەن ئەۋەتىدۇ. ئەۋەتىپ يازىدۇ، مانا ئۇ پەرىشتە شۇ ئادەمنىڭكى، تۇغۇلماقچى بولغان ئادەمنىڭكى ئىش ھەرىكىتىنى، ئەجىلىنى، رىزقىنى ۋە بەختلىكمۇ ياكى بەختسىزمۇ، بەختسىزمۇ ياكى بەختلىكمۇ، ئۇنى يازىدۇ. ئاندىن كېيىن مانا پۈۋلەيدۇ، بۇ پەرىشتە ئۇ ئادەمگە روھنى پۈۋلەيدۇ. پەس قەسەم ئاللاغىكى، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق بولغان ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن سىلىنىڭ بىرىڭلار مانا ھەر ئاينى ئەمەل قىلىدۇ، ئەھلى جەننەتنىڭكى ئەمىلىنىچۇ قىلىدۇ. ھەتتاكى بولمايدۇ ئۇ ئادەم بىلەن مانا جەننەتنىڭكى ئارىلىقىدا پەقەتلا بىر گەزچۇ بولىدۇ. بىر گەز قېلىپ قالىدۇ. ئاندىن كېيىن مانا سەبقەت قىلىدۇ، شۇ بىرىڭلارغا كىتابچۇ سەبقەت قىلىدۇ. سەبقەت قىلغاندىن كېيىن ئەمەل قىلىدۇ بۇ ئادەم. مانا ئەھلى نارنىڭكى، دوزاخ ئەھلىنىڭكى ئىشىنى قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم دوزاخقىچۇ كىرىپ كېتىدۇ. ۋە جەزمەن سىلىنىڭ بىرىڭلار ھەر ئاينى ئەمەل قىلىدۇ، بۇ بىرىڭلار ئەھلى دوزاخنىڭكى ئەمىلىنىچۇ قىلىدۇ. ھەتتاكى بولمايدۇ شۇ بىرىڭلار بىلەن دوزاخنىڭكى ئارىلىقى پەقەت بىر گەز، 1 مېتىر قېلىپ قالىدۇ. ئاندىن كېيىن سەبقەت قىلىدۇ، مانا ئۇ ئادەمگە كىتاب سەبقەت قىلىپ، شۇنىڭ بىلەن ئەمەل قىلىدۇ بۇ ئادەم، دوزاخنىڭكى ئەمىلىنى قىلىپلا، ئاندىن كېيىن كىرىپ كېتىدۇ بۇ ئادەم، دوزاخقىچۇ كىرىپ كېتىدۇ، دېدى. مانا بۇ ھەدىس نېمە ئۇ؟ مۇتتەپەقۇن ئەلەيھ. ۋە ھۇۋە سادىقۇ. سادىق دېگەن گەپنى بىلىمىز، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زادى نېمە ئۇ؟ راستچىل. بۇ راستچىللىق دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان ئۇ؟ تەسبىتچۇ قىلىپ بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دېگەن گېپىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزى يالغانچىلىقچۇ يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن گېپى ئەينەن راست، توغرىچۇ بولسا. ئەمدى ئۇنىڭغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېمىگەن گەپنىكى ئۆزىنى بۆھتان چاپلاش ئارقىلىق قويۇش، يەنى مەۋزۇ ھەدىسنى قويۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا، مانا، مۇۋاپىق بولمىغان بولسا، ئۇ ھەدىسچۇ ئەمەس. مەسدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمىدۇر؟ راستچىل قىلىنغۇچىدۇر. يەنى راستچىل قىلىنغۇچىدۇركى، مانا پۈتۈن، مانا ئاشۇ قۇرئانى كەرىمنىڭكى، رىسالەتنىڭكى ئاشۇ چۈشۈشى نېمە ئۈچۈن بولغان؟ پەيغەمبىرىمىز مەسدۇق بولغان. يەنى ئاللا تائالا ئۇنى نېمە دەپ؟ مەسدۇق ئادەم بۇ، راستچىل ئادەم، ئامانەت خىيانەت قىلمايدىغان، مانا پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسىدە مانا راستچىل بولىدىغان ئادەم دەپ ئۇنى نېمە قىلىپ بولغان؟ بەكىتىپ بولغان. شۇڭا نېمە دەپ نام ئالغان؟ مەسدۇق. ئىننە خەلقە ئەھەدىكۇم. ئىننە دېگەن نېمە بۇ؟ ئىننە دېگەن ھۇرۇپ مۇشەببەھەتى پېئىل، خەلقە ئەھەدىكۇم مۇزاپ، ئۇنىڭكى ئىسمىسى بولىدۇ، يۇجمەئۇ. ئۇنىڭ خەبىرى بولىدۇ، تەھتى زىمىر. مانا ئاشۇ خەلققە نېمە قىلىدۇ؟ يارىتىلىدۇ. نېمە؟ يانىدۇ. فى بەتنى ئۇممى دېگەن يۇجمەئۇ مۇتەئەللىق ئەربەئىنە يەۋمەن نۇتفەتەن. سۇممە يەكۇنۇ ئەلەقەتەن. ئەمدى نۇتفە دېگەن نېمە؟ نۇتفە دېگەن، بۇ ئەسلىدە ئازراق بىر سۇ دېگەن گەپ. ئازراق پاك سۇنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە ئەسلى لۇغەت مەنىسىدە نۇتفە دەيدىكەن. بۇ نۇتفە دېگەن، ئەسلى كىچىككىنە بىر سۇ بولۇپ، ناھايىتى سۈزۈك، ئاشتاق سۇنىڭكى ئۆزىنى بۇ نۇتفە دەيدىكەن. بۇ نۇتفە ئەسلى نېمە ئۇ؟ مانا ئاشۇ ئىنساننىڭكى، ئەر كىشىنىڭ ۋۇجۇدىدا چىقىدىغان نېمە ئۇ؟ مەنى. مەنى بولۇپ، ئاندىن كېيىن ئاشۇ، يەنى ئايال كىشىنىڭ ۋۇجۇدىدا چىقىدىغان، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ نۇتفە دەيدۇ. نۇتفە، يەنى مەنى. ئەلەقەچۇ، بۇ نۇتفىنىڭكى ئۆزى ئايال كىشىنىڭكى رەھىمىسىگە كىرگەندىكى بىر مۇددەتتىن كېيىن ئەلەقە. يەنى چاپلىشاڭغۇ دېگەن گەپ. چاپلىشاڭغۇ مۇنداق ھېلىقى گۆشنىڭ نېمىسى مۇنداق تۇتساق چاپلىشىپ مۇنداق ھالەتكە كەلدى يا، باشتا مەنى ئەنە، سۇيۇق ئەنە. ئۇ ھالەت بولىدۇ. ئۇ رەھىمگە كىرگۈزۈپ بىر مۇددەتتىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئەلەق ھالەتكە كېلىدىكى، ئۇنىڭكى ئەلەق ھالەتكە كېلىشى ئەنە ھېلىقى بىر نەرسە چاپلاشقاندەك مۇنداق ھالەتچۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، بولىدۇ مۇزغا دەيدۇ. مەزغا نېمە؟ چاينى دېگەن گەپ. يەنى ئۇنىڭدىن كېيىن چاپلىشاڭغۇ بولغاندىن كېيىن ئۇ مەنىنىڭكى ئۆزى مۇشۇ ھېلىقى بىر ئادەم مۇشۇ گۆشنىڭكى ئۆزىنى مەن چايناپ تاشلىۋاتسا، ئاشۇنداق ھالەت بولىدۇ. مەن چاينىسا چاينىغاندەك ئاشۇنداق ھالەتكە كېلىدۇ، قاتتىق ھالەت كېلىدۇ دېگەن گەپ. مانا بۇ يەردە سۇممە يەبئەسۇللاھۇ ئىلەيھى، يەنى مەلىكەن. يەبئەسە پېئىل، ئاللا پائىل، ئىلەيھى جارى مەجرۇر، يەبئەسۇ مەلىكەن، مەپئۇل بولغان بولىدۇ. ئەربەئە كەلىمات مۇتەئەللىق. ئەمدى يازىدۇ ئۇنىڭكى ئەمىلىنى ۋە ئەجىلىنى ۋە رىزقىنى. ۋە شەقىيمىدۇر يا سەئىدمىدۇر؟ يەنى يازىدۇ ئۇ پەرىشتە ئۇ ئادەمنى شەقىي يا سەئىد دەپ نېمە قىلىدۇ؟ يازىدۇ دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە شەقىينىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ يەرلىك ئەمەللەرگە مۇتەئەللىق دېسەك، ئۇ چاغنى كەتەبە، يەكتۇبۇ بولىدۇ. ۋە يازىدۇ ئۇ پەرىشتەنىڭ ئۆزى ئۇ ئادەمنى شەقىيمىدۇر؟ ئۇ چاغ مۇبتەدا مەھزۇپنىڭ خەبىرى بولىدۇ. ياكى نېمىمىدۇر؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بەختلىكمىدۇر؟ بۇنىچۇ يازىدۇ دەيدۇ. زىرا دېگەن نېمە؟ گەز. مانا گەز دېگەن گەپ، مانا مۇشۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە مېتىر بولمىغاندىكىن، بىر ئادەمنىڭكى مۇشۇ يەرگە، مۇشۇ يەرگە ئارىلىقىنى زىرا دەيدۇ. شۇ چاغدا بۇنى بىر نەرسە مېتىرلاشنىڭكى ئۆزىنى بۇنىڭ بىلەن ھېسابلايتتى. بۇ زىرا بولىدۇ. ئەمدى بۇ ھەدىستە، مانا ئىبن ئابباس، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى. بۇ بەك مۇھىم بىر ھەدىس. بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئاللا تائالا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. بىر ئادەمنىڭكى تۇغۇلۇش جەريانى دەۋاتىدۇ. مانا ھەممىمىزگە مەلۇم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بىر ئايالنىڭكى قورسىقىنى مانا قارايدىغان ھازىرقىدەك ئۇنداق نېمە يوق. ئۇ قورسىقىنى قاراپ، ئىچىدىكى بالا قانداقكەن، ما ئانداقمىكەن، مانداقمىكەن دېگەن رېنتگېن دەيدىغان بىر نەرسە يوق، تەكشۈرىدىغان ئۇنداق بىر ئالەت يوقتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە 1000 يىلنىڭ ئالدىدىكى گەپ بۇ. 1000 يىلنىڭ ئالدىدىكى گەپ. بىر ئىنساننىڭكى قورسىقىدا نېمە بار، قانداق بار دېگەننى تېخى بەك تېخى چىقسا، بىرەر يۈز يىلدەك بولدى. باشقا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە. بىزنىڭكى يەرلىرىمىزگە كەلگەن ۋاقتىمىز بىر 50، 60 يا 30، 40 يىلدەك بولدى. ئاندىن كېيىن بۇنى، ئاندىن كېيىن شۇ نەرسىنى قويۇش ئارقىلىق، ئاندىن كېيىن شۇ قورساقتا يا ئاكەن، ماكەن دەپ ئۇ چاغدا ئۇقالايدىغان بىر ھالەت كەلدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئاش 1400 يىلنىڭكى ئالدىدا دەۋاتىدۇ. 1400 يىل ئالدىدا دېيىشى ھېچقانداق تېخنولوگىيە يوق. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇ دېگەن گېپى راست. بۇ يالغان ئەمەس. ئەمەلىيەتتە شۇ شۇنداق. ھازىرمۇ شۇنداق دەيدۇ ئەمدى. ھازىرمۇ شۇنى بەكىتىدۇ. بەكەتكەندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماقاچان دەپ بولغان. شۇڭا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ما گەپنى دېيىشى سادىق مەسدۇق دېيىشى سۈپەتلەپ ئاشۇ مۇشۇ ھەدىس كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن دېيىشىچۇ شۇ. ئەمدى ئۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، بىر ئادەمنىڭكى تۇغۇلۇش، يەنى ئاپىسىنىڭكى قورسىقىدا تۇغۇلۇپ، مانا قانداق ھالەتتە بولىدىغانلىقىنىڭكى ئۆزىنى بۇ يەردىچۇ دېۋاتىدۇ. ئۇ قانداق بولىدۇ؟ مانا بىر ئادەم، سىلىنىڭ بىرىڭنىڭكى يارىتىلىشى ئۆزىنىڭكى ئاپىسىنىڭ قورسىقىدا جۇغلىنىدۇ دەيدۇ. جۇغلانغان قانداق جۇغلىنىدۇ؟ يەنى ئەرنىڭكى مەنىسى ئانىنىڭكى رەھمىسىنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ، شۇ ئانىنىڭكى رەھمىسىدىن كەلگەن ۋاقتىدا ئىككى مەنى ئۇچقۇشۇپ، ئاندىن كېيىن ئانىنىڭكى رەھمىسىگىچۇ كىرىدۇ. مانا جۇغلانغانلىق شۇ ئەمدى. شۇ يەرگىچۇ كېلىدۇ دەيدۇ بىرىنچى بولۇپ. كېلىپ ئاندىن كېيىن بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ يەردە 40 كۈن تۇرىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە 40 كۈن، ئۇنىڭدىن كېيىن 40 كۈن، 120 كۈن. ما ھەدىسنىڭ زاھىرى مۇشۇ. ما ھەدىسنىڭ زاھىرى مۇشۇ. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم مانا رىۋايەت قىلغان، ھەم مۇتتەپەقۇن ئەلەيھ، ھەم ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان ھەدىس. لېكىن ما ھەدىسنىڭكى زاھىرىدا 120 كۈندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ بالىنىڭكى ئۆزىگە جان كىرىپ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە پەرىشتە كېلىدۇ دېگەنلىكىنى شۇ، بۇنى، بۇ، شۇ بىلدۈرىدۇ. بۇنى بىلدۈرگەندىن كېيىن، لېكىن ھازىرقى تېخنولوگىيەنىڭكى ئۆزىدە، مانا بىر ئاي بولغاندىن كېيىن، 40 كۈن بولغاندىن كېيىن ئۇ بالىنىڭكى زادى نېمە بولغانلىقىنى، ئۇ يەردە ئەزا چىقىپ يا ئەركەك يا قىز ئىكەنلىكىنى بىلىپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ قانداق گەپ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بەزى ئۆلىمالىرىمىز ما ھەدىسنىڭكى رىۋايەت قىلىش جەھەتتە، بەزى راۋىيلارنىڭكى مۇشۇ گەپنى توغرا دېمىگەنلىكىنىڭكى ئۆزى بۇ يەردە ئىسپاتلىنىدۇ، بولۇشى مۇمكىن دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى يەنە بىر ھەدىس بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان. بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. يەنى بىر ئادەمنىڭكى ئاشۇ تۇغۇلۇشى ئاپىسىنىڭ قورسىقىدا 40 كۈن بولىدۇ. مۇشۇ مەزمۇندا ھەدىس بار. 40 كۈن بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا بىر پەرىشتەنى ئەۋەتىپ، تۆت خىل نەرسىنى يېزىشقا بۇيرۇيدۇ دېگەن بىر نېمە بار؟ ھەدىس بار. بۇ ھەدىس بار، ما ھەدىس. شۇڭا ما ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى، ئىمام مۇسلىم، ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. لېكىن مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە ئارىلىقتا ئەمدى راۋىيلارنىڭ ئۆزى توغرا، ھېچقانداق نېمە يوق. لېكىن مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاڭلىغانلىقىدا ھېچقانداق شەك يوق. ئەينەن ئاڭلىيالايدۇ، ئۇنى ساقلىيالايدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى تابىئىنلارمۇ شۇنداق. لېكىن ئىنسان بولغاندىن كېيىن مۇشۇ گەپنى ئېگىز-پەس قىلىپ قويۇشى ياكى بولمايدۇ، ما يەردە ماۋۇ نەھۋىي قائىدىسىگە ئاساسەن سۇممە دېگەن نېمە؟ مەسىلەن، مىسلى زالىك نەگە ئىشارەت؟ مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە مانا ئۆزىنىڭ ئاپىسىنىڭ قورسىقىدا 40 كۈن نۇتفىلىق ھالەتتە بولىدۇ دېدى. نۇتفىلىقتا ھېچقانداق بىر مەنىي ھالەتتە تۇرىدۇ دېگەن گەپ، شۇ پېتى ئاپئاق يەلىك سۇدەك، ئاشۇ قالسا ھۆۋاغدەك بىر نەرسە ئاشۇ تۇرىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، يەنى سۇممە دېگەن نېمە دېگەن گەپ؟ سۇممە دېگەن گەپ ئۇنىڭدىن كېيىن 40 كۈن تۇرۇپ بولغاندىن كېيىن دېگەن گەپ بولىدۇ. زاھىر بۇ. لېكىن بۇ يەردىكى سۇممىنىڭكى ئۆزى، بۇ يەردە تەخىر ئەمەس، يەنە بىر مەنىسى بۇ يەردە ماۋۇ، يەنىكى ئانىڭكى ھەدىسنىڭكى زامانىدىكى زامانى تەخىر ئەمەس، ما يەردىكى ما گەپنىڭكى تەخىرى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى، مانا مۇشتاق بولدى دەپ ما گەپنى دېگەنتى، دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇنى ئاشۇ سۇممىنىڭكى تەخىرىنىڭكى ئۆزىنى، يەنى كىچىك بالىنىڭكى ما ھالەتكە ئۆرۈلگەن تەخىر ئەمەس، يەنى تاراخى ئەمەس. بۇ نېمىگە؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېگەنتى دەپ مۇشۇنى چۈشەندۈرسەك، ئاندىكى زالىكنىڭ ئىشارىتى شۇ. يەنى زالىكنىڭ ئىشارىتى ئاشۇنىڭغا ئوخشايدۇ، يەنى زاھىردا 40 كۈن دېگەن گەپ بولىدۇ. 40 كۈن دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ يەردە يەنە ئاشۇ گەپنى بىلدۈرىدۇ. لېكىن شۇنىڭغا ئوخشاش دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئومۇمىي ئاشۇنداق ئاپىسى قورسىقى جۇغلاش ئىشى مانا مۇشۇنداق بولۇپ، ئاندىن كېيىن ئاشۇ يەنىكى، مەزغۇ مۇزغا ھالەت، ئۇنىڭدىن كېيىن شۇ نېمە ھالەت، شۇ، ئەلەقە ھالەت ئاشۇنداق بولىدۇ دېگەن گەپ مۇشۇنداق ئىشارەت قىلىمىز دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەددىس ئالىملار بۇ ھەدىسنى مانا توغرىلاشقا ناھايىتى بەك چوڭ ھەرىكەتچۇ قىلغان. مۇھاكىمە قىلغان. بۇ ئىش قاچان بۇ نېمە كەلدى دېسە، مانا بۇ ھەدىسنىڭكى بۇنداق بولۇشى مۇشۇ ئاياللارنىڭكى قورسىقىدىكى بالىنى مانا تەكشۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە 40 كۈن، بىر ئايدىن كېيىن، مانا 40 كۈن ئەتراپىدا مانا بولغان ۋاقىت ئۆزى قانداق بولىدىغانلىقى ئۆزى بۇ تېخنولوگىيە جەھەتتىن ئىسپاتلانغان. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىس ئۇنىڭغا توغرا كەلمىدىغۇ دېسە، مانا توغرا كەلمەسنىڭ ئۆزى مانا مۇشۇنداق. بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ما ھەدىسكە قاراپ قالماي، يەنە مۇشۇ ئالاقىدار بولغان ھەدىسنىڭ ھەممىنى يىغىپ ئەكىپ، ئاندىن كېيىن ئۇنىڭدا ئوخشاش، ئۇنىڭدىن بىر مەزمۇنچە چىقىرىش كېرەك. چۈنكى ھەدىس ھەدىسنى نېمە قىلىدۇ؟ شەرھلەيدۇ ھەم بايان قىلىدۇ. ئانداق بولغاندا بىر ھەدىسكە قاراپ، شۇ دىن دۈشمەنلىرى، مۇناپىق، قەلبى كېسەللەر، كۆردۈڭمۇ؟ مەن مۇشۇ يەردە مۇشۇنداق كېلىپ، قانا ھازىر بۇ تېخنولوگىيە مۇنداق بولسا دەپ، مۇشۇنداق تىل تەگكۈزىدۇ. ئۇنداق ئادەم ئۇنداق قىلغۇچە ئالدى بىلەن قانداق قىلىش كېرەك؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئالدى بىلەن مانا پۈتۈن ھەدىسلارنىڭ ئۆزىنى ھەممىنىچۇ مۇشۇنداقچۇ تەكشۈرۈپ، ئاندىن كېيىن ئىنساپ قىلىپ، خالىس نىيەت بىلەن تەكشۈرۈپ ئېلىپ بېرىش كېرەك. ھەرگىز زىتچۇ چىقمايدۇ. ھازىر مانا كۆرۈنۈشتە ئەمدى ھازىرقى ئەھۋال بۇنداق زىت چىققان بىلەن، بۇ زىت چىقىدۇ، ئۇنىڭدا باشقا مۇشۇنىڭ ئالاقىدار بولغان شەرھىي كىتابلارنى، مانا، مۇشۇ كىتابنى شەرھلىگەن ئالىملارنىڭكى كىتابىغىچۇ قاراش كېرەك. ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئادەمگە مانا تۆت كەلىمىنى ئېلىۋېرىدۇ. بۇ يەردە ئەمدى ئاللا تائالانىڭكى بىر مەخلۇقاتلارنى، ئىنسانلارنى يارىتىشتا، مانا ئاسمان زېمىننى يارىتىشتىن 50 مىڭ يىل بۇرۇن ئاللىماقاچان ئۇنىچۇ قىلىپ بولىدۇ. ئۇ بىر نېمە قەدەر. ئۇنىڭدىن كېيىن يەنە تۆت-بەش قەدەر بار دەيدۇ ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە. مانا بۇ ئومۇمىي تەرەپتىن. بىرسى ئۇ قەدەر. ئىككىنچىسى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى مانا جەننەتتىن خاتالىق ئۆتكۈزۈپ، ئاشۇ نېمە كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، زېمىنغا چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قەدەر ئۇنى بىر بەكىتىۋاتقان دەيدۇ. ئۇنىڭكى ئالدىدا ئەنە ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىشنىڭكى، ياراتقاندىن كېيىن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالامنى پۈتۈن ئايەگە ئەكىرىپ، مانا جەننەتكە كىرگەن ئادەم ماۋۇ، دوزاخقا كىرگەن ئادەم ھەممىنى بىر قىلدى. ئۇ بىر قەدەر دەيدۇ، ھەممىنى مۇشۇنداق قىلىپ بولدۇم دەپ. ئۇنىڭدىن كېيىن ما بىر قەدەر دەيدۇ، تۆت. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىر قانچە مانا ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنى بىلەن مۇشۇنداق چوپ دەپ بەكىتىدۇ ئەمدى. مانا تۆت پەرىشتەنى ئەۋەتىپ، ئاللا تائالا شۇ چاغنىڭ ئۆزىدە، 40 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، 40 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇڭا ئاياللار مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، ھەر قانداق بىر ئايال كىشىنىڭكى قورسىقىدىكى بالا 40 كۈندىن كېيىن ئېلىۋېتىشقا بولمايدۇ. ئەگەر بەك نېمە قىلىپ كەتسە. چۈنكى ئۇ جان دەيدۇ. چۈنكى جان كىرىپ بولىدۇ، مىدىرلاپ بولىدۇ، ئەزالىرى ئاشكارىپ بولىدۇ. ئەمما 40 كۈننىڭكى ئالدىدا بولسا ئامال بار قىلماسلىق كېرەك. ئەگەر ئاشۇنداق قىلغۇسى كېلىپ كەتسە، ئۇ چاغدا شۇنداق قىلسا بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن قالسا، ئۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ تۆت پەرىشتەنى ئەۋەتىپ ئاللا تائالا قانداق قىلىدۇ؟ مانا بۇ ئادەمنىڭكى ھاياتىدا ئۆلگۈچىلىك بولغان تۆت نەرسىنى يازىدۇ. نېمە ئىش قىلىدۇ؟ مانا قانداق ئىشنى قىلىدۇ؟ ھاراق ئىچەمدۇ، ئوغرىلىق قىلامدۇ، يالغانچىلىق قىلامدۇ، ناماز ئوقۇمدۇ، مەسىلەن، زىنا قىلامدۇ، مۇشۇنداق، خەقنىڭ ھەققىنى يېۋالامدۇ، ھەممىنىچۇ بۇ ئادەم مانا مۇشۇنداق يازىدۇ، مۇشۇنداق قىلىدۇ دەپ، بۇ ئاللا ئاللىماقاچان بىلىپ بولدى-دە، بىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى، ئاندىن كېيىن ئا پەرىشتەگە بۇيرۇپ، ئاش لەۋھۇل مەھپۇزنى ئېلىپ، بۇ ئادەمنىڭ ئاشۇ چاپلانغان پېشانىسىگە دەپ ئاپىرىپ، ئا روھ بىلەن ئىككىسى بىرلەشتۈرۈپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. يەنى رەھتە بىلەن شۇ قىلىۋاتىدۇ. قىلىۋاتقاندىن كېيىن ئۇنىڭكى ئەجىلى. ئىككىنچىسى، يەنى بۇ ئادەمنىڭكى ئۆلۈشى قاچانلىق ئۆلىدۇ. يەنى بۇ ئادەم 60 يىلمۇ، 70 يىلمۇ، 10 يىلمۇ، 15 يىلمۇ ئۆمۈر كۆرىدىغانلىقىنى، مانا ئاللا تائالا ئاللىماقاچان 50 مىڭ يىل ئاسمان زېمىننى يارىتىشتىن بۇرۇن يېزىپ بەكىتىپ ئوقۇپ بولسىمۇ، يەنە ئا ۋاقىتنىڭكى ئۆزى، يەنى قايتىدىن، يەنە لەۋھۇل مەھپۇزنىڭكى ئۆزىنى ئېلىپ، ئۇنىڭدىكى ئاندىكى پەرىشتەنى ئەۋەتىپ، ماشۇنى شۇ قىل، بەكەت، ما ئادەمنىڭ ئۆمرى مانچە يىل بولىدۇ دەيدۇ، دەيدۇ. ئۇندىن كېيىن نېمىنى يەيدۇ، نېمىنى ئىچىدۇ. يەنى يەيدىغان، ئىچىدىغان ھەممە نەرسە. شۇنىڭدەك بۇ ئادەم بۇ يەرگە كەلگەندىن كېيىن بەختسىزمۇ؟ يەنى كاپىر، مۇشرىك بولۇپ ئۆلەمدۇ؟ ياكى بەختلىك بولۇپ ئۆلەمدۇ؟ مۇئمىن، مۇسۇلمان بولۇپ ئۆلەمدۇ؟ بۇنى يېزىۋات دەيدۇ. مانا مۇشۇ نەرسىلەرنى يېزىپ، بۇ ئادەمنىڭ قانداق بولغانلىقى تۇغۇلۇشتىن بۇرۇن، ھەتتاكى ئەنە تۇغۇلۇشتىن بۇرۇنقى 40 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللىماقاچان بۇنى شۇ بەكىتىپ بولىدۇ ئەمدى بۇ ئادەم. شۇ شۇنداق، شۇ نېمە قىلسا چىقىدۇ. ئاندىن كېيىن، ئاندىن قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا پەرىشتە بۇ ئادەمگە روھنى پۈۋلەيدۇ. ئاللا جاننى پۈۋلەيدۇ، پۈۋلەپ، پۈۋلەپ جان كىرىدۇ. مانا 40 كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. دەپ بۇ يەردە مانا بىر بالىنىڭكى ئاشۇ تۇغۇلۇش جەريانى دەۋاتامدا دېگەندىن كېيىن، مانا پەيغەمبىرىمىز شۇنداق دەيدۇ. ئاللا بىلەن قەسەمكى، سىلىنىڭكى بىرىڭلار مانا ئەھلى جەننەتنىڭ ئەمىلىنى قىلىدۇ. مانا مۇشۇنى بىلىپ بولدىما بۇ ئادەم؟ ئاشۇ ھەممىنى بەكىتىپ بولدى، بەختلىكمۇ، بەختسىزمۇ، ھەممىنى قىلىپ بولدى. ئۇنىڭدىكى تۇغۇلۇپ ئاتا-ئانىسىدىن بولغاندىكىن، ۋاي، جەننەتنىڭ ئەمىلىنى قىلىمەن دەپ، ۋاي، ناماز ئوقۇپ، مۇشۇنداق چوق قىلىپ كېتىدۇ. ھەتتاكى بۇ ئادەملەر شۇ جەننەتنىڭكى ئىشىنى قىلىۋېرىپ، جەننەتلەر بۇ ئادەم ئارىلىقىدا كىچىككىنە بىر ۋاقىت قالدى، ئۆمرىچۇ ئاخىرغىچە ئاشتاقچۇ ئۆتىدۇ. ئۆتكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەمگە ئاشۇ چاغنىڭ ئۆزىدە كىتاب، بەختسىز بولىدۇ بۇ ئادەم دەپ يېزىۋاتقانتى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ كىتاب ئۇنىڭغا سەپقەت ئالدىراپ، ئاندىن ئالدىغا ئۆتۈپ، ئاندىن بۇ ئادەم ئاندىن دوزىخىنىڭكى ئىشىنى قىلىپ، ئاندىن كېيىن دوزاخ قىلىپ كېتىدۇ. مانا بىز كۆرۈۋاتىمىز. بىز كۆرۈۋاتىمىزكى، بىزنىڭ جەمئىيىتىمىزدە شۇنداق ئىشلارچۇ بار. قاراپ باقساق، ئاشۇنداق ئوبدان ئوقۇغان ئادەم، ھەممە نەرسىنى بىلىدۇ، ئوقۇيدۇ، دەۋاتىدۇ، قىلىدۇ، شۇنداق سۆزلەيدۇ. شۇنداق قىلىپ بىر مەزگىلدىن ئېزىپ كەتكەنلىكىنى كۆرىمىز. ناھايىتى جىق بۇ. ھەتتا ئۆلەي دېگەن ۋاقتىمىزدا مانا ئېزىپ كېتىپ ھەر خىل ئىشلارنى قىلغانلىقى ئۈچۈن ئۇنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە ئۈچۈن؟ شۇڭا جەننەتكە كىرىشكە ۋاقتىنىڭ ئۆزىدە ئەمەل كىرگۈزەلمەيدۇ. ئەمەل سەۋەب. ئاللانىڭ رىزالىقىنى نېمە قىلىمىز؟ كىرىمىز. ئەمدى ئىنسان بىرىڭلار ئەھلى جەننەتتىكى ئەھلى دوزىخىنىڭ ئىشىنى قىلىدۇ. ئەھلى جەننەت دېسەڭ ھاراق ئىچىدۇ، يامان ئىشنى قىلىدۇ، مۇشۇنداق قىلىدۇ. قاندىكى بىز نېمە دەيمىز؟ ۋوي، بۇ ھاراققا دوزاخ كىرىمىز دەيمىز يا. ئەمدى قاندىكى شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئاش دوزاخ ئىشىنىكى قىلىۋېرىپ، قىلىۋېرىپ، ئاخىرى ئاندىن كېيىن بۇ ئادەم بىلەن دوزاخنىڭكى ئارىلىقىدا كىچىككىنە بىر، يەنى 1 مېتىر، يەنى كىچىككىنە بىر ۋاقىت قالدى، ئۆلەي دەپ قالدى دەيدۇ. مانا مۇشۇنداق قىلىپ قالغان ئۆزىدە ئاندىن كېيىن ئا كىتاب نېمە ئىدى؟ جەننەت ئىدى. ئاندىن كېيىن ئۇ ئادەم دەرھال شۇ چاغدا تۆۋە قىلىپ، قايتىدىن ئوبدان ئادەم بولۇپ، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ مانا ئا كىتاب سەپقەت قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم سەئىد ئادەم بولۇپ، شۇ ئۆلۈپ كېتىپ جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ يەردە ھەدىسنىڭكى ئۆزىدە تۆت خىل نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئاللىماقاچان بەكىتىپ بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ھازىرقى قىلىۋاتقان ئەمىلىگە قاراپ بۇنداق دەپ باھا بېرىشكە بولمايدۇ. ھەم ئۆزىمۇ، مەن ما ئىشنى قىلىپ كەتتىم، ما ئىشنى قىلىپ كەتتىم دەپ تەمەننى قىلىپ، كىچىككىنە ناماز ئوقۇپ قويغان، قىرائەت قىلىپ قويغان، ياخشىلىق قىلغان، مەن مۇسۇلمان بولۇپ كەتتىم، جەننەتكە كىرىپ كېتىدىغان بولدۇم دەپ ئۇ چاغنىڭ تەمەننى، ھەم ئۇ چاغدا غەپلەت قىلىپ، ئۇ چاغنى ئۆزىنى چوڭ تۇتۇپ، كىبىرلىك قىلىپ، كېرىلىپ، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ دېگەن گەپ. چۈنكى نېمە؟ ئىشنىڭكى قانداق بولۇشى ئەڭ ئاخىرقى ئۆمرىگە باغلىق. ئۇنىڭ نېمە دەيدۇ مانا؟ وعن سهل بن سعد رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن العبد ليعمل عمل أهل النار وإنه من أهل الجنة، ويعمل عمل أهل الجنة وإنه من أهل النار، وإنما الأعمال بالخواتيم. متفق عليه. مانا ما ھەدىسنى، مانا ما يۇقىرىقى ھەدىسنى، ما ھەدىسنى نېمە قىلىدۇ؟ ئۇزۇن جەھەتتىن شەرھلەيدۇ. مانا سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەھل. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر بەندە ھەر ئاينى ئەمەل قىلىدۇ، ئۇ بەندە ئەھلى دوزاخنىڭكى ئىشىنىچۇ قىلىدۇ. ۋاھالۇكى ئۇ كىشى جەننەتنىڭ ئەھلىدىن ئىدى. ۋە ئىشنى قىلىدۇ بۇ ئادەم، ئەھلى جەننەتنىڭ ئىشىنىچۇ قىلىپ قالىدۇ بىر بەندە. ۋاھالۇكى جەزمەن ئۇ ئادەم دوزاخنىڭ ئەھلىدىن ئىدى. مۇشۇنداق ئىشنىچۇ قىلىپ قالغان شۇ بەندىچۇ بار. گەپ شۇنىڭ شۇ ئەمەستۇر، ئۇ يەردە ئوقۇۋاتقان ئىش ھېساب ئەمەس. گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئەمەللەر نېمە بىلەندۇر؟ تۈگەنچە بىلەندۇر. خاۋاتىم، خاۋاتىم. يەنى خاتەمۇن، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ خاۋاتىمۇن ياكى خاۋاتىمۇن دەيدۇ. خاتەم دېگەن نېمە؟ تۈگەنچىسى. يەنى بىر ئادەمنىڭكى ئەمىلىنىڭكى قانداق بولۇشى ئەڭ ئاخىرقى جان كېگىدەك چىقىپ، خار-خار قىلىپ قالغان ۋاقتىنىڭ شۇ چاغنىڭ ئۆزىدە ھېساب، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جەننەت ئەھلىنىڭ ئىشى بىلەن لا ئىلاھە ئىللاللا دەپ كېتىپ قالسا، بەختلىك بولغان بولىدۇ، جەننەت ئەھلى بولغان بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۇنىڭ ئالدىدا ھەممە ئىشنى قىلىپ، ئاشۇنداق قىلىپ، ناماز ئوقۇپ، ياخشىلىق قىلىپ، ئەمما بۇ يەرگە كەلگەن ۋاقتىدا بىر كۇپۇرنىڭ ئىشىنى قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ دوزاخقا كىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئادەمنىڭ قانداق بولۇشى، مانا ئاقىۋەتتە قانداق بولۇشى شۇنىڭغا باغلىق. بۇ بەك مۇھىم. شۇنداق بولغاندىكىن بىزنىڭكى ھاياتىمىزدا ھازىرقى ياشلىق ۋاقتىمىز ۋە ئۆمرىمىز يال بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، تېنىمىز ساغلام ۋاقىتنىڭ ئۆزىدە بار ئىشنى قىلىپ، تەمەننى قىلىپ، مەن مۇنداق ئىش قىلىپ كەتتىم، مەن جەننەتكە كىرىپ كەتكەن ئوخشايمەن دەپ قالساقچۇ بولمايدۇ. چۈنكى ئادەمنىڭكى قانداق بولۇشى ئەڭ مۇھىم. بۇ نېمە ئۇ؟ ئاش ئادەمنىڭكى، مانا ئاشۇ ئاخىرىدىكى ھاياتى قىلىق بەك مۇھىم. بەك مۇھىم بۇ. بەك مۇھىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئاللا تائالا ھەممىمىزنى، ئەمىلىمىزنى، مانا ئاخىرەتتە، مانا ئىمان بىلەن كېتىشكە ئاللا تائالا نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.